طبعا شورى وتمام كده. Hali mayus kuanis kinum akam katiya uzanım çıkınım bu uzan tonuzan. Tamam. شما در خجنوی ما مرحمت میکنیم. در خجنوی ما مرحمت میکنیم. شرپنخون مرحمت. گل بار اومد از زمین. عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین باز در اومد در زمین. در خجنوی ما مرحمت میکنیم. شرپنخون مرحمت میکنیم. مرحمت میکنیم اکوی رقم گیر. شما در خوی ما شماده. شما در خوی ما مرحمت میکنیم اکوی رقم گیر. مرحمت میکنیم اکجنوی ما شما در خوی ما شما در خوی ما. السلام علیکم منطقه. مرحمت میکنیم اکجنوی ما مرحمت میکنیم رقم
Ani qıçılar tuy kaya. حافظی رستوران به شوخی تاو ها نغزه هم خیلی نیسته نطوری ها ها حالی میارمش از این ترا میدیم شما در کجونه ما مرحمت میکنیم شیرپرنگو او میگه میریم واسوی رقمو گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیتو رقمو خولیه باز در اومد در زمین مرحمت میکنیم مکجونه ما رقم میگیریم او میگه میریم واسوی رقمو مکجونه ما مرحمت میکنیم شیرپرنگو گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین این نرتون بینم شیرپرنگو نرتون بینم زنده و سربلند و خانوار و پیروز و فیروز باشه مرحمت میکنیم اکجانوی ما رقم میگیریم ای کوبیوی همتون دا بوری پیش روی شیرپرنگو بوری پیش روی او میگه میریم این نرتون بینم مرحمت میکنیم شیرپرنگو رقم های خولی گل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین شما در کجونه ما شما در کوی ما مرحمت میکنیم اکوی ما مرحمت لید نرتون بینم زنده و سربلند و خانواد باشه مرحمت میکنیم اکوی ما مرحمت میکنیم شما در کجونه ما شما در کوی ما ای او میگه میریم این نرتون بینم شما در کجونه گل بر اومد از زمین میگیم عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین او میگیم میریم این نرتون بینم زنده و سربلند و خانواد و پیروز و فیروز باشه شما در کوی ما شما در او میگیم میریم انها بگی شما در کوی ما شما در کجونه ما همتون دا بوری پیش روی
خوش اومده اکویما، خوش اومده شیرپلنگو، خوش اومده. او میگه میریم و سوی رقم ها. او میگه میریم این نرد رو بینم. دل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین، باز در اومد در زمین. خوش اومده اکا جونه من. خوش اومده مرحمت میکنیم شیرپلنگو رقمای خالی. همه تونده بود باری پیش روی. بود باری پیش روی. او میگیم میریم این نرد رو بینم. خوش اومده اکویما، خوش اومده. خوش اومده مرحمت میکنیم شیرپلنگو رقم میگی. اکوی بازیگر مرحمت میکنیم شیرپلنگو، مرحمت به سوی رقم ها. خوش اومده اکویما. او میگه میریم. خوش اومده اکویما. خوش اومده تون اکا جونه من، خوش اومده. دل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت رقم خالی، باز در اومد در زمین. این نرد رو بینم. خوش اومده اکویما، خوش اومده شیرپلنگو، خوش اومده. همه تونده بود باری پیش روی. او میگه میریم این نرد رو بینم. خوش اومده اکویما. خوش اومده شیرپلنگو، خوش اومده. همه تونده بود باری پیش روی. او میگه میریم این نرد رو بینم. رخت سبز و خوش اومده اکویما، خوش اومده. خوش اومده اکویما. خوش اومده اکا جون من. همه تونده بود باری. خوش اومده اکویما، خوش اومده شیرپلنگو، خوش اومده. مرحمت میکنیم اکویما رقمای خالی. مرحمت میکنیم اکا جون من رقمای خالی. خوش اومده میگیم. او میگه میریم این نرد رو بینم. زنده و سربلند و خانه آباد باشد اکا جون من. دل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین، باز در اومد در زمین. خوش قلیسز، خوش قلیسز اکا جون من، خوش قلیسز. خوش اومده اکویما. خوش اومده اکا جون من. مرحمت میکنیم. همه تونده بود باری پیش روی. او میگه میریم این نرد رو بینم. خوش اومده اکویما. خوش اومده اکا جون من. همه تونده بود باری پیش روی. او میگه میریم این نرد رو بینم. خوش اومده اکویما. مرحمت میکنیم اکا جون من، مرحمت. خوش اومده اکویما. خوش اومده شیرپلنگو، خوش اومده. خوش اومده شیرپلنگو، مرحمت میکنیم. خوش اومده اکویما. اکا جون من، خوش اومده اکویما. مرحمت میکنیم شیرپلنگو، مرحمت میکنیم. او میگه میریم این نرد رو بینم. خوش اومده اکویما، خوش اومده شیرپلنگو، مرحمت میکنیم. دل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت ها از بین، باز در اومد در زمین.
شما در خوی من مرحمت میکنیم اکا جونوی من مرحمت میکنیم این نرتون شما در شیطان شما در خوی من همتون da بوری پیشوی شیطان بوری پیشوی آوون میگه میریم از زنده و سربلند و خانواد باشم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین همتون da بوری پی او اکا سجلال و علیکم سلام اکا جنی من خشم دی اکا من خشم دی شیطان مرحمت میکنیم اکوی من مرحمت همتون da بوری پیشوی زنده و سربلند و خانواد باشید اکا جنوی من او میگه میریم این نرتون بینم زنده و سربلند باشید مرحمت میکنیم شیطان رقم خالی اکوی بازیگر مرحمت میکنیم شیطان مرحمت شما دی اکوی من شما دی اکا جنوی من مرحمت میکنیم شیطان مرحمت همتون da بوری پیشوی او میگه میریم این نرتون بینم زنده و سربلند و خانواد باشید اکوی من خوش اومده همتون da بوری پیشوی بوری پیشوی شیطان مرحمت میکنیم او میگه میریم این نرتون بینم شما دی اکوی من شما دی شما دی اکوی من همتون da بوری پیشوی شما دی اکوی من شما دی شیطان همتون da بوری پیشوی او میگه میریم این نرتون بینم شما دی اکوی من شما دی اکوی من گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد در زمین همتون da بوری پیشوی شیطان بوری پیشوی شما دی اکوی من شما دی شیطان مرحمت میکنیم اکوی من رقم میگیریم همتون da بوری پیشوی همتون da بوری پیشوی شیطان بوری پیشوی او میگه میریم از زنده و سربلند و خانواد باشد شما دی اکوی من خوش اومده شما دی اکا جنوی من مرحمت میکنیم رقمای خالی شیرپرنگو مرحمت میکنیم رقمای خالی همتون da بوری پیشوی او میگه میریم ها بگی شیرپرنگ رقمای خالی همتون da بوری شما دی اکوی من شما دی شما دی اکا جنوی من
شما در خیمه گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت ها وزبین، باز در آمد در زمین. او میگه میریم نه شیرپلنگا، او میگه میریم این نرتون بینومه، زنده و سربلند و خانه آباد باشه رخیمه. همتون دا بور بوری میریم شیرپلنگا، مرحمت رقمای خالی. اکه جونوی ما مرحمت رقمای خالی. اکوی بازینجان مرحمت میکنیم شیرپلنگا، مرحمت میکنیم. همتون دا بور بوری پیش شوی. او میگه میریم این نرتون بینم. شما در کنما اکه میگفون رقمی چو، رقمی چو شیرپلنگ. شما در کنما شما در کنما او میگه میریم این نرتون بینم، زنده و سربلند و خانه آباد باشه کنما. شما در کنما شما در شیرپلنگا مرحمت میکنیم. که جنوی ما شما در هم کسان مرحمت میکنیم. اکتوی ما رقم میگیریم شیرپلنگا، مرحمت میکنیم رقم میگیریم. همتون دا بور بوری پیش شوی شیرپلنگا، بور بوری پیش شوی. گل برآمد در زمین، عجب گلی نازنین، دید که وضعیت ها وزبین، باز در آمد در زمین. شما در کنما شما در مرحمت میکنیم رقم میگیریم. شما در کنما شما در کنما مرحمت میکنیم. اکه جلوی من مرحمت. همتون دا بور بوری پیش شوی، بور بوری پیش شوی. او میگه میریم به سوی رقم ها. و علیکم سلام اکه جونی ما، سازی خودت سلامتیات سوزه اکه، کار و برات سوزه تینجه اکه. شما در کنما مرحمت میکنیم. اکه ما رقم میگیریم. شما در کنما شما در کنما مرحمت میکنیم شیرپلنگا. شما در شیرپلنگا یکون لحظه میستیم رقم رو میگیریم میدیم. شما در کنما ما شما در همتون دا بور بوری پیش شوی. او میگه میریم این نرتون بینیم، زنده و سربلند و خانه آباد باشه اکه جونوی ما. شما در کنما شما در کنما شما در مرحمت میکنیم. اکه جونوی ما رقم میگیریم. همتون دا بور بوری پیش شوی. او میگه میریم این نرتون بینم، گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت ها وزبین، باز در آمد در زمین.
شما در کجون وقت شما ده شیر پرانگو همتون دا بود بوری شما در کجون شما در کجون مرحمت میکنیم ارکای ما رقم میگیریم مرحمت میکنیم رقم میگیریم شما در کجون ما شما در کجون ما مرحمت میکنیم ارکای ما مرحمت شما در کجون ما مرحمت میکنیم ارکای ما ارکای بوزینگر مرحمت رقم میگیریم اکجون هول یکایش کنش همی رقم دودمت نه و سر کدگی مکد نمیتون رقم گرفتن همی رقم بیشون گرفتن نمیتون شما ده اکای ما شما ده اکای ما اکجون ما شما ده مخصا شما ده شیر پرانگو همه تونده بود بوری پیشوی شما ده اکای ما شما ده اکجون ما شما ده شما ده اکای ما اکجون ما شما ده شما ده اکای ما شما ده اکای ما مرحمت میکنیم اکجون ما مرحمت میکنیم شما ده اکای ما مرحمت میکنیم که باسوی رقم های خولی شیر کنم و رقم های خولی شما ده اکجون ما شما ده ما کسی مرحمت میکنیم ناو میگه میدیم این درتون زنده و سربلند و خانوار باشده شما ده اکای ما شما ده نارتون بینم شما ده نه ها میریم اکای ما نه ها میریم باسوی رقم ها شما ده اکای ما شما ده اکای ما شما ده مرحمت میکنیم اکجون ما مرحمت میکنیم همه تونده پیشوی بود بوری شما ده اکای ما شما ده اکای ما مرحمت میکنیم اکجون ما این نارتون بینم شما ده اکای شما ده پیوی مرحمت شما ده اکجون ما مرحمت میکنیم اکای بوزینگا اکجون ما مرحمت
شما در خوی ما. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که از یتابان تربای باز در اومد در زمین. شما در خجانه ما. شما در همتون در بود باری پیش شوید. مرحمان اکنون خیمه شما در شرپان بخ. شما در خش قلایسیز. خش قلایسیز خجانه ما. آوم میری من نارتون بینم. شما در خوی ما. شیر کلان بخ. شما در مرحمان اکنون اخوی ما. شما در خوی ما. اکای مگافون جون گرفته نمیتونم اکای ما. افیر ما نه سار دادگی ما که ما یکم کازم اینوز رفته نمیتونم. یکم مدام داخل. یکم کازده نمیگیرم اکای. شما در کوی ما. ما افیر نه سار دادگی ما که جدی سو کتاب دیگه یکی پرمی. ما که یکم مدام دا گرفته نمیتونم شیر کنم. شما در کوی ما. نه با اینای بوجی دا باشه اکای یکی یکم تا میگیرم. موجه اکای افیر نگاه کدگی شیشتگی که ما چخه دادم رقم. شما در خوی ما. مرحمت میکنیم اکوی ما رقم میگنیم. شیر پالنگو مرحمت میکنیم. همتون دا بود باری پیش روی او میگه میریم این نارتون بینیم. شما در کوی ما. شما در شیر پالنگو. شما در همتون دا بود باری پیش روی. گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیت ها از بین باز در اومد در زمین. مرحمت میکنیم اخوی ما. شما در اخوی ما. شما در شما در اخوی ما. شما در اخوی ما. شیر پالنگو. شما در مرحمت میکنیم رقم های خالی. واقعی روشخ شما در یک سه اکای خدا. او اکای پابلو اومد. و علیکم سلام اخوی ما. شش اکای پابلو. 2 3 2 7 5 2 7 5 اکای مرحمت. 2 7 5 اکای پابلو. شما در. شما در اخوی ما. 2
ده 7-5 آخه جونای من. 10-7-5 گل بر اومد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت تربای باز در اومد در زمین آخه جونای من. مرحمت میکنیم شیطان باید رقمی شما در خوی من. شما در خوی من. آن تونده بوری پیش روی او میگه میریم این نهارتون بینم. آخه جونای من. 10-7-5 10-7-5 اومد دکتر. شما در خوی من. شیفانم شما ده. شما در خوی من. مرحمت میکنیم آخه جونای من. شما در خوی من. خوی بازینگری من شما ده. شما ده شیفانم شما ده. 10-7-5 اکوی من. 10-7-5 10-7-5 اکوی بازینگری من. 10-7-5 10-7-5 آخه جونای من. مرحمت جونای من. مرحمت میکنیم. 10-7-5 اکوی من. 10-7-5 آخه جونای من. 10-7-5 10-7-5 شیطان آقا مرحمت. 10-7-5 رقمای 10-7-5 گل بر اومد از زمین، عجب گلی نازنین. دید رقمای 10-7-5 خورده باز در اومد در زمین. مرحمت میکنیم اخوی من. مرحمت میکنیم اخوی جونای من. همه تونده بوری پیش روی شما در خوی من. خوش اومده تو. 10-7-5 شیطانگو شما در خوی من. شما در خوی من. شما در اخوی من. مرحمت میکنیم. 10-7-5 اخوی من. مرحمت شما در خوی من. شما در خوی من. شما در شیر پلانگو همه تونده بوری پیش روی او میگه میریم اخه جونای من. او میگه میریم. 10-7-5 اخه جونای من. 10-7-5 میریم شیطانگو. 10-7-5 میگه میریم.
اکه روسیه چانس هست اکه جلوی ما 2-5 من نمیدیم شرپان یا لحظه میشنیم 2-5 این روزای odam tam şikayetleşsin koyma bola odam çota kamay roza koya lazım sabır mekanım 2-5 mekanım akay Rusya yani akacım harşa dori harşa dori roy kadagi akam indusuna kadagi akay Pablo akam şaka çoğusa dori akay megafon rakamı çor sadrubul dori koymaya lazım istem 2-3 hafta birden verilmişim. Arkadaşlarım akşam tarafımı istem odan tanesi bekleşim. Şunu da koyma. Şunu da koyma. Arkadaşlarım şunu da. گل بر اومد از زمین شکا عجب گلی نازنین شما در koyma از koyma rakamı 2-5 2-5 arkadaşlarım 2-5 az koyma marhaman bekleyin. 2-5 az koyma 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 2-5 az koyma
ده 7-5 شیرپلنگو یا لحظه صبر میکنیم. ده 7-5 هم اتیم میریم شیرپلنگو. ده 7-5 ما مرحمت میکنیم. ده 7-5 اخه جنوی من. ده 7-5 اخه جنوی من. ده 7-5 یو مرحمت میکنیم اخه جنوی من. اخه جنوی من مرحمت میکنیم. ده 7-5 گل بر اومد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیت ها وزبین، باز در اومد در زمین. شما در کوی ما، شما در شیرپلنگو شما در. ده 7-5 مرحمت میکنیم اکوی ما. رقم های 2-7-5 شما در کوی ما. ده 7-5 اخه جنوی من. اخه جنوی من. ده 7-5 ده 7-5 اخه جنوی من. ده 7-5 مرحمت میکنیم اکوی ما. ده 7-5 اکوی ما شما در مرحمت میکنیم. ده 7-5 اخه جنوی من. ده 7-5 رقم های 2-7-5 اخه جنوی من مرحمت میکنیم شیرپلنگو. مرحمت میکنیم اکوی ما. ده 7-5 شما در کوی ما. شما در. شما در کوی ما. شما در کوی ما. شما در شیرپلنگو. شما در کوی ما. شما در کوی مرحمت میکنیم شیرپلنگو. مرحمت میکنیم اخه جنوی من. شما در کوی ما. همتون دا بوری شیرپلنگو بوری پیش روید. شما در کوی ما. ای نه تو میگه او میگه میریم و سوی رقم ها. او میگه میریم و سوی رقم ها. گل بر اومد از زمین، عجب گلی نازنین. تو اکه رستم جان شما در کجانی ما. 57 خیلی دکه ده خوده چود ایو اکه رستم. شما در کوی ما. شما در کوی ما. ده مرحمت رقم ده اکه رستم سون ترکه دکه بردنش میگیریم از سکون.
شما در koyma. شما در koyma marhamat میکنیم شیر پلنگو ای نارتون بینم در koyma marhamat او در koyma marhamat میکنیم شما در koyma شما de marhamat میکنیم در koyma Akay Firdausun taparto drakımı megire merem akajonima Akay Firdaus yadı kondura megire merem to damşidana Firdaus dra parto aka Akay Firdausun rakami 57 Akajon suma raket hamekine akajon kart giriftan nametunum da hiç odam aka sahar kor nav sarjidage da hiç ke içi giriftan nametunum drakımı megire nakontum merem Akos Akay Firdausun raket hamekine şey Dil baromad az zamin ajab guli nozamin did ki vaziyatı vazmin boz dar omad az zamin akajonay man marhama شما در koyma شما در akajonay man شما dil baromad az zamin ajab guli nozamin did ki vaziyatı vazmin boz baromad az zamin Kuzavad metne merem şerpango Ay rakami 3 nişon dod ay rakami 3 merem شما در koyma Akay Rustam Firdausun omad şunu Akay Rustam Merem darşı bolşi ba peş şerpango darşı bolşi ba peş Akay Firdausun Rustam o oşidim شما در koyma شما در hamatunda bol bori Gül baromad az zamin ajab guli nozamin did ki vaziyatı vazmin boz dar omad az zamin hamatunda bol bori peş avi 4 5 6 7 8 3 4 5 6 7 8 3 6 7 5 şerpango merem dar Akay Rustam o oşidim 57 megafon o oşidim şerpana Akay Pablo 200 rubli digar memuna Akay Rusya 600 rubli digar memuna hamatunda bol bori ay rakami 3 merem 20 rakami 4 aha Akay Pablojon rakami 6 ayakta akajon 3 salmakta da rakami 3 rakami 4 یک دو سه چهار پنج شش رقم 2 خوله رقم 4 10 رقم 5 22 رقم 6 11 رقم 7 21 رقم 1 10 رقم 2 boş ver koyma Şimdi o şah panca ba 22 rakam 6 merem Akay megafon faktori Akay megafon faktori 5 o çava Rustam ay rakam 6 merem megafon faktori akajon شما در koyma شما در شما در 4 2 خوله koyma Akay rakamgir 4 2 خوله şerpango 4 2 gül baromad az marhamat rakamgir rakamı 4 2 rakamgir rakamı 4 2 marhamat شما در koyma شما در Akay rakamgir marhamat rakamı 4 2 شما در koyma rakamı 4 2 şaş haf yazdı şaş haf yazdı 4 5 şaş haf
شد تمرین داشتی اکوی رقمگیر مرحمت رقمای چورdu Rustam Şahisar bulur. Çorudur akoy ma kime girer şer falan o çorudur. Çorudur akoy ma rakamay çorudur. Akoy bozingar marhamat rakamay çorudur. Dil baramad az zamin acab guli nozanin did ki vaziyata vazmin باز daromad dar zamin. Rakamay çorudur akoy ma. Şomade akoy ma şomade. Hamatun da buri peş abi. مرحمت میکنیم اکوی ما شما ده اکوی ما شما ده اکوی ما شما ده اکوی جنوی ما او میگیم بریم و سوی رقمای چورdu خلی اشیر falan o چورdu خلی اکوی جنوی ما مرحمت رقمای چورdu شما ده اکوی ما شما ده شیر falan o رقمای چورdu مرحمت میکنیم اکوی رقمگیر چورdu اکوی جنوی ما رقمای چورdu اکوی ما مرحمت میکنیم رقمای چورdu اکوی جنوی ما چورdu شما ده اکوی ما شما ده اکوی ما شما ده شیر falan o شما ده شیر falan o شما ده اکوی جنوی ما خوش اومده اکوی جنوی ما خوش اومده مرحمت میکنیم اکوی ما رقمای چورdu شما ده شیر falan o خوش اومده اکوی جنوی ما خوش اومده مرحمت رقمای چورdu شما ده اکوی ما مرحمت رقمای چورdu اکوی جنوی ما چورdu شما ده اکوی ما مرحمت اکای پابلو میگه یک کن بگی اکای پابلو چورdu درام و اخیر زخه جون یک کن میگیریم میریم دالشی او شدیم اکای پابلو جون میکرفونum رقم 6 قول به رستم 500 روبل میمونه اکای راسیا 400 روبل همتون دا برد ولی پیش میریم در 6 20 7 20 یا 22 10 3 22 4 12 5 22 و 22 برا 300 روبلی اکوی برادرو مرحمت 300 روبلی کی میدونه پاس vara akay hafta akay Rusya hardus rakamı üstün akay yakın akay nadrori dardı bu merhamet yakın namedrori hardı yakın rakamı başım akay akşama akay tablocu nadrori dardı mekazın kadın mezani o şu شما ده اکوی ما شما ده اکوی ما شما ده شیر پرنگو رقمو 2 4 6 2 4 6 2 4 6 شیر پرنگو رقمو 2 4 6
شما در کوی ما رقم دو چهار شش همتون دا بوری شد بوری پیش او میگه میره من ناتون بینم شما در کوی ما شما دو چهار شش در هر دشمو میکشم مکه در همه خیلی در هر میکشم مکه قدم میزنه آفر شما دو چهار شش شد کنم و رقم دو چهار شش او میگه میریم وقتی رقم دو چهار شش 600 روبل آشون شد میریم 5 3 5 3 5 3 میخوام ما رقم 5 5 20 3 21 Akay Rasya oşu çava babistiya. Akay Rasya'nın oşu çava babistiya. Merim dalışi. Merim dalışi. Şoma da koymak şoma da. Şoma da akayın ama su şoma da ton. Merim dalışi şey falan bu. Rakamoy du çor şaş. دو چهار شش اکوی بزرگوار باشه رقم دو چهار شش شیست نمیشه اکوی ما رقم دو چهار شش شما در اکوی ما رقم دو چهار شش مرحمه میکنیم اکوی ما شما در اکوی ما شما در شرفه دو چهار شش اکوی بزرگوار باشه مرحمه دو چهار شش دو چهار شش پلنگو دو چهار شش او میگه میریم این نارتون بینون میریم رقم 5 چی نشون و علیکم سلام اکا دو چهار شش پلنگو دو چهار شش دو چهار شش اکا جنوی ما دو چهار شش دو چهار شش دو چهار شش اکوی ما دو چهار شش رقم دو چهار شش پلنگو کلی 57 رستم سه بود چنده سه بیدم دو چهار شش پلنگو دو چهار شش مرحمت اکنه مخجونه من رقم دو چهار شش اکای بودینگر مرحمت اکنه دو چهار شش اکای بودینگر باشه مرحمت رقم دو چهار شش شما در اکای ما دو چهار شش اکای بودینگر باشه مرحمت رقم دو چهار شش او اکاش گنی دو شش اکا اکده راکت هم دو شش اکده دکا سونشا راکت هم رقم چهار اکی میگیره 100 روبلی اکا 100 روبلی 200 روبل اکا 200 روبل شما در اکای ما دو چهار شش میره مکر گه نسون تا پارتو رقم چهار سک ما میگیری او اکر روسان چهار هم گیری نه اکا میگیری یا نه اکا همین 100 روبلی میگیری شد پلا
ما دامی 100 روبلیش بس یکی بازی 100 روبله ای کنم ما یاسمی دا اکه زور اونا میرسم تمام اکه جان راکت چور اکه کی رستم 5 7 چور اکه رستم 5 7 چور اکه رستم میره مای 5 6 چور 5 6 11 3 گرفتگی هم اکه اوجه رقم دارم گرفتن اکه اکه فیداق جان چورا مایخده ای اکه رستم جان چورا مایخده دکه چورا مایخده 4 5 7 اکه گنی 2 6 گنی 2 6 ها که میریم دالشی اکه رسیا جان 200 روبلی دیگر میمونه اکه فیداق 500 روبل داری اکه جان ای اکه رسیا زد 600 روبل 400,000 800 روبل دیگر میمونه اکه رسیا 800 روبل دیگر میمونه اکه جان ما شیرپالان سون تا پارتو اکه گنی کی شیرپالان سون پارتو bu kafonu شما ده koyma şoma da şiرپالان گو شما ده اکه گنی او اچه مازون دوری koyma مرحمت ای بچه گنی او اکه سجلال او میگه میرین ای بچه گنی او بچه دیمونش اکه گنی اکه گنی اکه گنی شیرپالانگو رقمای 2 6 کی میگیره 2 6 کی میگیره koyma koyma 2 6 کی میگیره تو soybu شما da megafon sun ta parto megafon 2 6 suma parto sразу 5 4 7 کی اکه رستم 1 3 اکه کی راسیا koyma شما koy همین رقم گرفتگی شما تو نرکت اکنی هده اکه ها بچه هم سون پارتوی پکنی اکه شما ده koyma شما ده خجانه ما اکه اومد او شدیم شیرپالان رقم 5 megafonu 20 2 6 اخبار شیرپالان 2 6 21 7 22 1 20 رقم 2 شیرپالان 20 رقم 3 21 رقم 4 21 او شما میگیم اکه 7 تا با 22 اکه رستم megafon پافتوری 7 با 22 اوشی چند megafon پافتوری برات ها megafon پافتوری تمام راکت شما
شما در خوی ما شما ده اکر دوستان اوشو چهارشد بالا شما در خوی ما شما ده شد رو همتون در رو پیش اون میگیم میریم نه شما در خوی ما یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میریم داشت اکر فیردوس جون ای اکر رستم جون چهار پنج هفت 500 روبل میمونه اکر مگافون راکت اکر راسیا جون 600 روبل میمونه 800 داشتی 600 اکوی ما سومو همین سوم پارتوی دایی کنم هم اکنه خجونه ما بچه ها همین شمال باره بگذارنش مگافون هم بچه مگافون هم جایی اکر مگافون هم جایی اکر مگافون اومدی تمام رقم یک رقم یک اکر مگافون اومدی مگافون رقم یک دا رقم دو 22 مگافون رقم سه 12 رقم چهار 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 خب 22 آش شوا رقم 2 گل برآمد از زمین عجب گلی زمین لیفتی وضعیت و آزمین باز درآمد در زمین او میگه میریم این نرسم بینم شما در خوی وقت شما در شیطان رو شما در خوی ما او میگه میریم این نرسم بینم زنده و سربلند و خمابور شما در شیطان رو شما در خوی ما همتون در بود بودی پیش او میگه میریم این نرسم بینم شما در خوی ما سه چهار پنج شش هفت یک دو سه چهار هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو بریم داشت اکر رستم 200 روبل میمونه اکر مگافون 400 روبل میمونه اکر پابل اکر راسیا 400 روبل میمونه همتون دا بود باری پیش بشه فرمو کشم بریم دالشی رقم 3 با 21 رقم 4 با 12 رقم 5 با 20 رقم 6 با 22 رقم 7 با 20 رقم 1 با 20 رقم 2 با 19 اور شام میگیم با 22 رقم 6 اکر رستم هست رقم پافتورا رستم هست رقم پافتورا برای 200 روبل داری رستم
اگر پافتور باشه راکت هم میکنی صدر گلی دیگه. 4 و 5 7 خلی اشیر کنم گفت 7 تا کی میگیره کوی ما 7 تا کی میگیره 7 1 3 4 5 6 7 1 2 5 6 7 خلی اشیر ما رقمی 7 بریم دالشی روستا او شدیم اکای محمدی راکت هم میکنیم میگافون 800 روبل میمونه اکای راسیا 200 روبل میمونه راکت هم میکنیم اکای محمدی اکای محمدی رقم 7 اخدد راکت ها در لحظه میسیم اکوی ما سمو شما پارت هم میدیم همه تونده بود بوری شیر پلنگ بود او میگه میره دل برآمد از زمین عجب گلی نازنین شما در خوی ما شما در خجونه ما او میگه میره نرد بینمه از خجونه ما مار همان میکنیم اکه ما محمد آنجا بود رقم 7 شیرپلنگ 500 روبلت میمونه 500 روبلت میمونه اومد یک کار اکه محمدی اومدی اکه محمدی اومدی تمام رقم 7 اخدت 500 روبلت میمونه کمی 7 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 5 20 6 20 او شود 3 با 22 اکه رستم پفتوری شد کنم او میگه میره نه کنم رستم پفتوری شما در خوی ما شما در خجانه ما شما رستم پفتوری تمام اکه رکت ها 4 و 5 پفتور رکت ها شما در خوی ما سون تا کارت ها خجان ما هدایت شما در خوی ما همه تونده بود باری پیش همی او میگه میره نه کنم زنده و سربلند و خانواباد باشه اکوی ما او میگه میره نرد بینمه شما در کنم شما در سربلند شما در همه تونده بود باری پیش همی او میگه میریم اکای محمدی 400 بلد میمونه اکای فیردوس راکت هم میکنیم اکای رستم راکت هم میگافون 600 روبل میمونه اکای راسیا 600 روبل میمونه همه تونده بود باریش شما در خوی ما
همتون دا بود شیر بلند گفت اکه رستم جان شیدم اومدی رستم اومدی رستم اکه رستم اومدی رستم اومدی اکه رستم اومدی ای بچه تمام کفانو معرفه شد شیدگه ده 5 26 10 7 12 1 22 20 3 22 300 روبلی وارا soyboy rakam gafo medro 300 روبلی وارا akay ki rakamo tamedrori mahmadi rakam tamedrori 300 روبلی 300 روبلی ki medro akoy ma marhamat akay mahmadi rakam tamedrori megafon agon rakam tamedo akay mahmadi rakami 7 2 6 5 4 2 6 5 4 را کی میگیره اکای مگافون رقمی 2 6 5 4 300 روبلی 6 5 4 هیچ کنه میگیره 6 5 4 رقم یک کشن نشون داده رقم 2 میکشیم 6 5 4 هیچ کنه گیره میرین دمی سه رقم میکشیم اکوی ماده بگیشه 1000 روبل میمونه 2 3 7 1 2 3 7 1 شرپنانگو 300 روبلی برایش کنم دروی 300 روبلی برای 6 5 4 خلیا شما دکوی ما رقم 6 5 اکای مرود 4 و 5 اکای مرود 4 و 5 اخده شرپنانگو 6 خلیا ایش کنم میگیره اکای مرود راکت هم میکنیم راکت هم میکنیم شرپنانگو همه تونده بوری میریم دالشی اکای محمدی 100 روبل میمونه اکای مگافون 300 روبل میمونه اکوی ما شش کنه گیره شرپلانگو شش کنه میگیره وی گیرشه یکنی مزار میکنه میریم رقمی 2 2 3 4 5 7 1 2 3 4 7 1 2 3 4 5 7 1 2 3 رقمی که دوازینه یکنی مزار روبل شام زدگی دا اکای مراد سومشا بو پارتر با همه تون دا بوری همه تون دا بوری پیش او میگه میریم این دارتون بینومه گل بر اومد از زمین عجب گلی نازنی شما در خوی ما اکای مراد سوما کچی میگه اکای مراد جان سوما دامد آشیدم یکنی مزار روبل کدوی میزنه شوا شرپنم با رقمی 2 رقمی 2 آمد اکا 20 3 21 4 20 5 22 7 12 1 10
شاد اکه مراجعون 5 و 22 جان چواکه جان دانشی اخمو وان اکه میریم رستم پافتوره رستم پافتوری 4 و 5 پافتوره رستم پافتوری اکه رستم پافتور تمام راکتا شما در کنیم اکه مراجعون اگر بازی کنی یا لحظه میستیم و اکه رقمو خالی میشه یکنی رو بول دور یکنی bu naviş raket aldı. Bu naviş falan raket aldı. Bu naviş raket aldı. Ama tamam bu boru peş abi. Düz. Panza ya diyeceğim ya diyeceğim şart. Şu anda böyle. Arkay Murat bu naviş raket aldı mekinim. Arkay Mahmadi. o şirin falan bu. Arkay megafon. 100 ruble دیگه میمونم. Arkay Rasyajon 400 ruble دیگه میمونم. Rustam şirin. Rustam şirin. Arkay Rustam şirin şey falan. Arkay Rustam amcayı. Rustam amcayı. Arkay Rustam amcayı akıcı nima. Şuna da akıyma. Arkay Rustam. Ama çoğumadı bu kafanın sumu doma tamam akıya neme kafanı. Ne kafanı şöyle tamam. Rakamı 4. Yolda rakamı 3. 20 rakamı 4. Yolda rakamı 5. 20 rakamı 6. 3 takaro. Rakamı 7. 20 rakamı ya. Ya o şahane gençler falan rakamı şaşa baseta karo. Şaş baseta karo o şu şava. Arkay Rustam paftori. 4 5 paftori. Arkay Rustam paftori. Arkay Mahmadi paftori. Rustam Mahmadi paftori. Arkay Rustam Arkay Mahmadi paftori. Tamam akşam. Ne o kaka şarjat ay hafı. Meşava kapattı. یا پارت آکا ساز بوده بسو آکا خیلی چیزا شو آکا انتظار نکرد پارت آکا توره آکا همه خدا آکا میرم دارشی I have شارزاد I have میره هاف یک دو مکای محمدی راکتا میرم دارشی آکای رستم میگافون 100 روبل داشتی 500 600 700 500 روبل میمونه
Akay Rasya Jom the Sadr bulunur. شما در کوی ما مرحمت میکنیم شیر پالانگو گل برابر احسن اصلا جنوی ما سمور راکت همکنه وردیم دارشی بولشی با پیش همه تونده بود بوری پیش هایی او میگه میره من نکن می شما در کوی ما اکای رستان سمود اومد او اکای شروجون و علیکم سلام اکای جانی ما شما در اکای محمدی راکت ها او اکای محمدی جون 100 روبل دیگر میمونه همه تونده بوری نکفونم شیر پلانگو آی رقمی ها 22 یک 11 2 21 3 10 4 3 تولد ولی میشه واقعا 11 6 10 او شاد اکجانی ما بسه تولد رقمی چورا چور اوش چورا اکجانی ما چور اوش چورا میریم داشت اکجانی ما همه تون نبود بروش که او شوا کوی میزده ایده اکای شروع خود یا منو میرسیم اکای خودی میشیم شما ده اکای با شما ده اکای جنوب گل بر اومد از زمین عجب گلی نازنین بود که از یطر آزمین باز در اومد در زمین 5 6 7 1 2 3 4 میریم داشتی شیر کنم بود اکای دوستان اکای محمدی او شدیم اکای دوستان جون 400 روبل میمونه اکای مگافون 300 روبل میمونه اکای راسیا او میشیم همه تونده بود بوری رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 10 11 رقمی 3 20 رقمی 4 22 انا که با آش چوا که 4 با 22 اکای مهراجدین پاکتوری شما در کوی ما مهراجدین پاکتوری اکای مهراجدین پاکتوری رقمی 7 شما در کوی ما اکای راسیا پاکتوری اکای روسیا پاکتوری 5 6 7 1 2 3 4 1 2 3 4 راسیا و مهراجدین پاکتوری شیر کنم رقم 7 رقمی 1 3 اکای مهراجدین
صدر بولی دیگر نه یک سه پافتوری راسیا اکای فیرداوجو 800 روبل میمونم اکای مگافون 100 روبل میمونم اکای راسیا پافتوری راسیا اکای راسیا پافتوری اکای شروع همجایی شروع همجایی اکای شروع همجایی یک سه را کی میگیره کویما یک سه را ایش که نمیگیره یک سه را ایش که نمیگیره که جنوی ما یک سه دو odam dura aka akay murod du odam dura یک سه akay murod jo یک سه او آخه akay ivanjon یک سه را akay murod گرفت akay ivanjon یا لحظه میشتیم روز میتونده که یا بعد این امکان یا رقم خالی میشه akay murod سون تا میپارته یک سه نه بازی پرسته هم میکنی یک سه بازی پرستوی صدربلاده خولیا مدرو یکم اکا مدرو اکا ندرو اکا ایوان داتی ندرو اکا ایوان داتی تول به اکا شروع جون یا دماغ به اکی اکا رموت اکا ایوان یک سه را کدومشا میگیری اکا مرود مدرو یا نه اکا ایوان یک سه را کدومشا میگیری اکا مرود اکا مرود آخی بازی پرستوی اکا بازی صدربلا یک سه را میگیری اکا مرود بازی پرستوی دا میگیری اکا او تمام اکا جون ما میریم دال شیشرفا اکا مرود یک سه اکا جون ما 600 پارتوفتی 400 نمونه میریم دال شیشرفا رو رقم 5 20 6 27 11 یک 22 23 21 4 مگافون پافتوری 20 او شام میگم با 22 رقم یادم مگافون پافتوری اکا مگافون پافتوری شرینا مگافون پافتوره هر رقمو مگافون پافتور باشی 100 روبل دیگر رکت میکنی 6 پاس اکا ایوان 6 میگیری ایوان 6 میگیری ایوان 6 میگیری ایوان رقم 6 خود رکتا ایوان رقم 6 خود رکتا رکتا سون رکتا چا میریم داشتی شما ده اکوی ما شما ده شیر پلانگو میریم داشتی اکا ایوان سرازه رکتا میریم داشتی شیر پلانگو ای بچه
خطا کردیم شما در خونه یا رقمشان نموندن شما در خونه وقت شما در اکه ایوان از خونشان نگاه میکنید اکه ایوان سما راکتا شما در خونه همه خونده بود بودی پیش میگیم نارتون که ایوان سما جوش دارم دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت میریم دارشی اکای مرود 800 بودیم اکای مگافون او میشیم شیرفنان اکای مهراجدین او میشیم اکای رستم 600 بودیم نه اکای ایوان نه اومده اکای جنیما اکای ایوان اومد 500 روبل میمونه 500 روبل دیگر میمونه اکای ایوان اکای محمدی اکای مهروج اکای محمدی رقم 7 اکای اکای محمدی او شیدگیم اکای رقم 7 اوی 00 اکای میریم دارشی اکای مرود سمود اومد اکای ایوان 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 12 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 300 روبلی вара акои варадро марҳамат 300 рубли вара акои варадро ки медояд 300 рубли вара шер паланго рақами 1 3 вара кадай соҳибои рақамо 2 4 5 6 7 рақами 6 акаи иван рақами 6 акаи иван акаи рустам 57 акаи рустам 57 та медорӣ 300 рубли вара рақами 2 4 5 7 300 рубли вара 2 4 5 7 акаҷонои ма акаи рустам шер паланг 2 4 5 7 соҳибои рақамо 2 пасай 4 5 7 2 дура ки мегира шер паланго ишка намегира акои ма 300 рубли вара 300 рубли вара ишка нагира шер паланго мекашим даҳад акаи вигриш 800 рубли кадомиш мезана ошава 4 5 6 2 акаи фирдавс рақами 2 акаи фирдавс рақами 2 барада 300 акаи вигриш 1000 рубл вигриш 1000 рубле акаи фирдавс акетака варада 1 2 3 6 1 2 3 6 варада шерпанго 5 7 4 солия 5 7 4 5 7 4 5 7 4 шерпанго 5 7 4 ишка намегира нагира мерем рақами 3 нишон додага ай 6 мекашим шерпанго рақами 3 хиша нишон додага 6 6 2 3 6 1 2 3 2 3 1 2 3 4 5 6 نه رقمی کی دا بود اینه акаи фирдавс омадӣ
Aka Ivan 100 روبل دیگر میمونه. Aka Ivan 100 روبل دیگر میمونه. میریم دالشی. Aka فردوس اومدی. شیرپناه 1000 روبل رو شما میزدگی. Aka فردوس اومدی. رقم 6 کشته. رقم 6 شیرپناه رو. آه 11 رقم 20 رقم دی Aka فردوس. رقم 3 شما میگم 1 و 20 رقم 1 و 20 چواکه جونم دو پافتوری میگافون پافتوری شده چواکه فیدالجون حضور اکه کی فیداس میگم اکه مرود چوا 1000 روبله میگافون پافتوری رقم درا کی میگیره رقم درا کی میگیره رقم درا کی میگیره کویما رقم درا کی میگیره پریوت برا سلام علیکم رقم ده اکای مروجون اکای ایوان شما در کویما سلام علیک شما در کویما 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 میریم دالشی اکای ایوان شده شده اکای مروجون 800 داشته 1600 اکای کی مهروجدین رقم 7 پافتوری اکای محمدی مهروجدین میگم اکای محمدی پافتوری اکای رستم 400 روبل دیگر میمونه اکای محمدی پافتوری رقم 7 محمدی پافتوری رقم 7 محمدی پافتوری رقم 7 هم خولی شیرپلنگو رقم 7 هیچ که نمیگیره یک کنین کنفمون میگیره میریمش رقم 7 خولی رقم 7 یکون کاش گیره مرحمت 2 10 3 24 25 22 6 12 7 31 21 شما میگیم 7 با 31 رقم 7 کی میگیره اکا جنوی ما رقم 7 کی میگیره اکوی ما اکا ایوان پافتوری رقم 7 خولی اکوی ما اکا ایوان پافتوری اکا شروع رقم 7 فرسده ایوان پافتوری رقم 7 اکا شروع اکا ایوان پافتوری پاس کردم تمام خوش آمدی اکا جون 1000 رحمت که اومدی دیگه شدی اکای فیروز جمایف اول به اکای شروع 6 درامه گیری اکای فیروز سونتا پارتو شروع 6 درامه گیری شما در کوی ما
رقم 6 درا شروع نگیری 7 یک بگی تمام 7 ای فیروز رقم 7 ای فیروز فیروز سون تا راکت کرد فیروز اکا ایوان خوش آمدی مریم دالشی اکای شروع 6 2 راکت هم میکنی اکای مروجون 1499 مگافون رفت محمدی رفت رستم 299 درش کیه بو اکای فیروز سون تا پاردو فیروز فیروز رقم 7 ایخده رقم 7 فیروز میگیری 7 تا فیروز رقم 7 تا میگیری فیروز فیروز رقم 7 تا میگیری اکای فیروز اکای فیروز رقم 7 تا میگیری فیروز بچه اکای فیروز نگیرش رقم 7 کلیه شیرپرنگو رقم 7 تا کی میگیره اکوی ما رقم 7 تا کی میگیره اکوی بوزینگا رقم 7 تا ایش که نگیره یک کنی دیگه کمو میگیریم رقم 7 کلیه رقم 7 10 رقم 2 رقم 7 تا ایش که نمیگیره 12 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 11 رقم 7 اکای مرود اکای کمیتون دکا 21 شما میگیم 4 و 22 رقم 7 اکای مرود میگیری اکای مرود جون رقم 7 میگیری 4 شما میگیم 4 شما شیرپانا 4 شما شما در کوی ما رقم 7 اکای مرود میگیری یا اکای رسیه در کنون اکای مرود جون میگیری یا اکای رسیه در کنون اکای فیروز نداره رقم های خلیازی فیروز شیرپانا رقم نداره تمام اکای رسیه رقم 7 میگیری رسیه رقم 7 میگیری میریم داشت شیرپانا تمام اکا راکتا راکتا اکا شما در کوی ما سومی اکر اجده میکنیم میریم دارشیم اکا رقم 7 گرفتن اکا اکای فیروز اکای فیروز جون سوم دومدگی اکا سوم دومدگی اکای رستم شیرپالان 600 روبل میمونه اکای کی رفت اکای فیروز
نستی اکا اکای مرود 1200 روبل میمونه. اکای شروع 200 روبل میمونه. اکای روسیه چانسın پارتofتی اکا اومدگی اکا رقم خوری شامتمون اکای روسیه رقمی ها رقمی ها اکای روسیه چانسın پارتofتی 200 دیگر میمونه. اکای شروع 200 دیگر میمونه. میریم داشی فیروز رقم خوری شامتمون سومشا دیگه کس پارتoftaگر 5 حالی اکا 100 روبل خود دارید 12 7 21 1 22 23 بیاز نمرات پارتا روید کنو 21 4 او شود 5 با 22 اکای ما 5 با 22 او شد نمرات پارتا در واتساپ بنویس نمرات و علیکم پریوید و علیکم پریوید شما ده اکای ما شما ده شیخ انگاه نمرات پارتا سونتا پارتا در واتساپ شما ده اکای ما بریم داشی 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم بروزوی نازدیک اکای راسیا 100 روبل میمونه. اکای شروع او میشیم. اکای مرود 1000 روبل میمونه. میریم دالچی رستم 1200 روبل میمونه. 600 داشتی 1200 میشه و اکای جان من 1000 روبل میمونه. اکای رستم 54 1000 روبل میمونه. میریم دالشی رقمی 6 21 میشه که بیو 12 محرمه دکه 11 نویبر توی 21 11 توی 10 11 نویبر توی 10 رقم 5 10 21 300 روبلی ورادراه مرحمه شما در توی ما مرحمه شیر پلنگو ورادراه 300 روبلی اکای مراد رقم 3 اکای رستم هستیم جو در رقمات همه دروری دواره نمیدروری اکا 2 4 5 7 2 4 5 7 2 4 5 7 300 روبلی ورا اکای روسیا اکون ندروره پس بنویسه شیر پلنگو همین ندروره پس بنویسه اکا جونوی ما 300 روبلی ورا هیچ که نمیدرویا هیچ که ندرویا اکای مراد کنیشی 700 روبل میمونه بگیری 600 روبل 800 روبل 6 نشون دادگه رقم 7 میگم 7 دوازی نیست رقمی هم کدام اید میزنی 800 روبل او شد دو دوا رقمی 2 رقمی 4 رقمی 3 5 7 اکه عدیب جون سوما رکت اکه عدیب جون سوم تا پارتو اکه شروع رکت ها هیچ کنه از دیگه
5 hafta hiç kanamuşa mektaşım şerfanango. Mektaşım verim. Dalşı bolşı bakış. Hazır sadı bul bilgisayar tadı mezani o şişava şerfanango. Hazır sadı bul bilgi. Gül barama da zamin. Acar guli nozanin dit ki vaziyata hama tırbay boldaramadan Arkay Hamir Rustam şerfana. Rakamı tavalada ne diyor Rustam? Şoma de koyma. Arkay Adibcan Suma Parto. Ses hadi bulaka canım o. Öndaşı yak. De se şor. Şaş. Yak de se şor şaş. Se şor şaş. Merem daşı. Arkay Adibcan Suma Parto. Arkay şoru. Bu. Arkay Adibcan. Hazır buldori. Hoca aka kaşidagi muje 700 rubl meuna aka. Aka kaşidagi um kartar akıcım rakam ya. 22. Rakam 2. Ve aleyküm selam da rakam 3. 20. Rakam 4. Da rakam 5. Ve rakam 6. 23. Oş çava rakam 6 ve 23 hazır saz bu. Oş çava. Au میگه میره من نار تونیم زنده و سربلند خانواده باشد. آشا شش و 23 آشا شما در قیمت شما در میریم داشت او میگه من نار بینیم زنده و سربلند خانواده شما در شیر کنم شما در شیر کنم شما در Hayatımda bul görüp ama cemlerimi nasıl biliyorum zinde o sarılandı Firuzu Firuz o şarkıyı Meryem Darsi ya ha Meryem Darsi Akay Rasya rakami haf o şide Akay şoru Nıhsa dost ya kacın mı hafsad meuna Akay muro 500 meuna Akay Rustam 800 meuna Hamatında bu Bolukveşen avı megemedimin dağıtımı rakami ha 24 rakami akşer konam bu da rakami 2 20 rakami 3 20 rakami 4 da rakami 5 22 rakami 6 ما اگه حافظه ما که سرود میخونم 22 وارا 300 روبلی شیر کنم 300 روبلی وارا ما که نه اگه اینو تو سانه کدagi ما که اگه چیزی ششما خونی شیر کنم ما شیر میدونستم اگه میرفتم توی میگشتم حافظی کدام تا اینجا نمیشیدیم شیر کنم و یک سه اکای مرو دو شش روخ مدروری دو شش چور دو شش اکای دیجان رقم 4 دو شش شروخ ندرو رقمو تابتن شیر کنم و 300 روبلی وارا دو شش اکای دیجان 700 پارتوفتی اکای جانی ما 400 روبلی دیگر میونم دو شش اکای شروخ مدروری نمدروری اکای شروخ اول به اکای سویبوش چی میگه اکای شروخ ندروری اکای کی دمتون شروخ اکای مرو جون 100 روبلی دیگر اکای مرو
Akay Şorucan hada raket çıkı. Akay Şoru 100 rubli digar memnuna. O şava. Rakami 7 kışa nişon dodage ay rakami 1 نمیشه کنم. rakami 7 kışa nişon akay çoş odamı oxu akay soyboy rakami bozu zoran. 1800 rubl o şava. Akay Murod 100 rubli digar raketa. شما در کنیم اکای مراد 100 روبل دیگر رفته گل بار اومد از زمین نمیدونم اکا وقت دختر اجدار میکنیم اکا ما نمیدونی که اکا بپرسیش یکم اکا ما مقصد رقموش نمیکنیم اکای مراد جان 100 روبل اکا در واتساپ تمام همون 100 روبل تاز میپارتم آج من میپارتم 100 روبل تا شیر کنم Verin daş yardı, se şor panşaş haf yardı, panşaş haf yardı, se şor panşaş haf. Akay Murod 100 raket mekinه. تو اولی میشوا اکا جان یا لحظه به میشوا اکای مرود جان 500 دیگر میمونه اکا جان 500 دیگر میمونه اولی میشوا اکا جانی ما یا لحظه میش نموز میشوا اکا هیچ کوچرا دام نیست همه بدم اکای مرود جان اومدی اکای مرود اومدی 1800 روبل شو اکای مرود اومدی اکای مرود جان اومدی bu kafoni nami az 100 روبل یا odam dora ama روی کنم که کسان نشوا فیروز سون تا روی کدوم 100 روبل تا بگی براتا روی کدوم یا 11 2800 روبل شوا 21 3 21 4 25 11 6 27 да ای 11 21 900 روبلی وارا هسته یکم اکای وارادرو 900 روبلی نه مالکا اکای ادیک جون رقمی 4 900 روبلی هسته وارا شیر کننگو 900 روبلی 900 روبلی نه مرحمت 1765 1765 1765 شیر کننگو 1765 900 روبلی هسته یکم کن در واتساپ نویس رستم سونتا میپرتم 1765 900 روبلی وارا هیچ کنم ادرویا هیچ کنم ادرویا 900 روبلی هیچ کنم ادرویا اکای ادیک جان او شده 900 روبلی هیچ کنم ادرویا رقم دخشنشون دادگه از سه میریم 3 4 2200 آش شوا زدگی ها 2200 آش شوا میزدگی ها شیر کنم گل بار اومد از زمین و نویز در واتساپ پاکتون دکتر شیر کننگو 2200 آش شوا میزدگی ها همه تون دا بود بوری شما در کنم کفون تمام اکای ادیک جا میکنم باز بگو کشم 2 3 4 آش شوا شیر کننگو 3 4 2 3 4 2 3 4 2 میکروفونم شیر کننگو 2200 آش شوا رقمی 3
Да, рақами 4 ака дигён 20. рақами 2 10. ош шавад акаҷони ман 2200 рубл ака адикҷон ошуд шавад. 500 да акаи шорух мекун. Не ака адикҷон 500 да акаи шорух қабул кардагия ош шавад. 500 да акаи шоруха 500 да акаи шоруха акаи смс удалӣ накард ҷо удалӣ намешавад. ака о гуфт ака удалӣ кардӣ ака смсит ҳаст 500 да акаи шорух мекун. ака ман ҳами ҳуй кардам и ака пешаи ҳуй кардани ман о гуфтаги буд ака. акаҷон гап да 500 сум нест просто мардак сухан кард бояд ака дар суханаш бестам. и ака да 500 сум ҳамзор нест просто заслов ака ди ака мақсад сухан танаш кард. а бача ака адиҷон чо гӯфт ака? о алло ака ман ҳами рақама бардоштум ака мара гӯшти ака да 500 сум зорам нестаю ман ҳами рақама бардоштум ака нав гуфтум ҳуй мекунам ака ака ог наёсондаги буд ба худу қасам ҳуйш накардаги будум ака рақам. охи ака фарқиш чи ака рақами ва ҳуй кардам ака ҷа рақамо холӣ будан ку ака. не просто ака сухан карди ака метавон акаи шорух бутеш суми ҳами акара акаи шорух ё акаи шорух акаи шорух 500 ҳами акара буте акаҷон чӣ не ака ака гап шаба кала нагирифтесай бутеш акаи шорух чо карди бача барои 500 сум ба худо акаи шорух чо карди ту ака мегам ман ог нагуфтагӣ будам теш ака буравад да бача ай вай чи акаи шорухҷон я акаи шорух биё ба худо ай вай чи ака ба худо намезе ба худо акаҷон ман худам мешиносум ака васад барои 500 буд чи дар кӯ акаи ҳамин рӯз дроз рақами 7 не охи айсар чӣ ба мекашем ака ягон чӣ намекашем ака и ака задагия барои 500 тамом не акои ман айсар намекашем ҳичӣ акаи шорух шерпаланг 100 дигар -100 акаи мурод 300 акаи фирӯз рафт акаи рустам рафт пони акаи рустам 800 рублит гузашт ягон чӣ намекашем и ака задагия чӣ бестум охи ака дар ҳолате ӯ ака задагия ака ӯ ака да чӣ мекунем акаи шорух а бача биё гумш кине барои 500 рубл акаи шорух чӣ дар кӯраем 500 рубл аммо ака гуфта да гапш ҷавоб надод охи ака чӣ разбор мекунӣ аммо акара маҷбур мекунӣ шерпаланго акаи Россия пафторӣ 7 кӣ мегирад охи ака ҳамо одам занг зад гуфт наметум ака биё гумш ки акаи шорухҷон чо карди ба худо ту 2200 ай ҳамо одам ака охи акаи шорух ҳамо одам занг зад рақами 7 кӣ мегирад акои ман рақами 7
اکوی ما رقم ما تصمیم گرفته فرانگو پروس آکه شروع داد گاب دا او چیزی میگفتگی هم نیسته یکم چی خطا نکدم اکما هفت آکه شیری نری توجیک بیو رقم هفت اختد راکتا اکوی ما اکه شروع جون شاکه شروع جون ما خطا نامش نسم اکا توجیک شیری نری توجیک بیو راکتا اکه شروع گاب دا همی چی نیستا اکه منصور جون خولی شو زیراش دا دودم را خولی خو ای پنج چور همه گیری اکه منصور پنج چور همه گیری اکه منصور اکه شروع یا برزن میزشه فلان اکه منصور چور پنج اکه شروع یا برزن میزشه نه بچه اکوی ما اکه منصور سونتا پرتو الو اکه شروع چو کدی اکه سوز چینجی میشه یه بیو گومش که برای 500 روبل اکه اما اودم اکه معلوم اکی سلو اکه دکه سلو اکه دا سلو اش نیستی میدادم اکه ها گوش کدستم اوخی اکه ما چی بگم اما اودم اکه ما چیش ما همو گپی بود گفتمش که گفتم اکه سلو اکه دیده سلو اکه بیدانه دکه او دالید کردی گفتم او اکه برای 500 زور نیسته پروست اکه در سلو اکه دکه گفتم اتفیچاد که ما ایسی ماوسو دیگه تانیشی دوزی ندارم باشون پون نه اکه اوخی اکه ما چی بگم اوخی نه چیش بگم اکه نه خودت بگم ما چیش بگم اما اودم اکه نش اوخی نه نیست اینه ده فیرم اودم ما میگیریم نه اکه ده خودت می نویسیمش 500 روبلش اکه گب ده او 500 روبل نیست شیر پنم پروست تمام اکه شروع کرو چایم 500 تیم شما رقمتون 1700 می نویسیم چیزی بگه اکه من خطون زنگ میزنم بیش تمام مقصد جگب گفتگی ها اکه شیری نری توجیک چانسو پا اکو خیاره یاره زبسته اوفی اکه مقصود چورا دادی راکت شید چانسم راکت شید اکه جونیم چانسم میگه مخواه کوی ما یا اکه یاسم روی کدای اکه شیری نری توجیک رقم هفت اخته 100 روبل میمونا اکه شروع 100 400 100 مینوس بدید 100 داشتی 400 دیگر میمونا انا میریم اکه منصور رقمی چند بود 1 3 6 2 5 4 ها اکه منصور
ясм ракет акади акана саатсимон меуна рақами 4 ки мегирад 2 4 5 6 рақами рақами 5 ки мегирад кӯма рақами 5 шер паранго рақами 5 я ҳеҷ ҳанагира мо мегирем рақами 5 акай Россия ракета коха Россия ракета рақами 5 ахид 5 аги акай Россия сунта парто айкон худда мегирем 57 акай шери нари тоҷик 100 рублет мемонад 57 акай шери нари тоҷик акай Россия 5 гирифтанд ҳоҷи акаҷон рақами холне шери нари тоҷик рақами 5 12 рақами 6 20 рақами 7 11 рақами 1 20 рақами 2 20 рақами 3 20 рақами 4 21 ана ки мебинем ку чӣ гапай шерпаранго 11 11 12 оша мегем рақами 4 ва 20 4 ва 20 ош шава шери нари тоҷик пафтора ҳард рақамо шери нари тоҷик рақами 5 даҳкай Россия бутун шери нари тоҷик рақами 5 даҳкай Россия бутун 100 рубл додӣ 57 70 тамом акай Россия худ 300 домадаги акаҷон рақам холи шид метун таъка шума дафома шума дешетано ҳаматонда буд бори пешай ав меге мерем наатон бинам дил баромад аз замин аҷаб гули нозанин дил ки вазъиятҳо вазбин боз даромад дар замин ҳаматонда буд бори ав меге мерем наатон бинам шума даакаҷонои ма шума дешеро паранго хуш қилайсиз ҳаматонда буд бори 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 3 4 акай Россияҷон я лаҳза местем акаҷони ма акаҷоно мегем ки чансум рӯй кард акай Мансур 4 1400 рубл мемонад акай шери нари тоҷик чансум партофтӣ акай Шорух 200 рубл мемонад акай Муроҷон 300 рубл мемонад ҳаматонда буд бори пешави ав мегем мерем наатон бинам чия акай шери нари тоҷик ошиде шери нари тоҷик ошиде мерем шерпаранго мерем рақами 5 рақами 5 мерем кадои мезанам ош шава рақами 5 10 рақами 6 22 рақами 7 20 рақами 1 10 рақами 2 20 рақами 3 шумо дар хӯи ман 20 рақами 4 21 22 ошу шава рақами 6 шери нари тоҷик пафторӣ шери нари тоҷик пафторӣ акамая киста бара ами кайфи худ мехонам акама на ҳофиза ё на ягон ҳофиз ҳандеси ака а бача ака қатитон шукуне ки намегиред ки мушимон мебурӯда ака
Amirut siyah trintaza. No kıdı daka çikorayı akıl. No aka kıdı çikorayı ma nafahmidim ka. Ganda baçay şuki aka. Khali baba ça ka çun çu gufte khema da şer bukhon. Khema da khali ki us. Baba ça kamon vatra agam dem mağdam mağni dore makam. Akay Mansur 1400 akajon 1300 Akay Şerinari Tocuk o Akay Şoru 600 Akay Murod Paftori Akay Murod Paftori Akay Murodjon Paftori Tamam Akay raketa Sumora raketa mekne makom mekafunim va Akay Murodjon o şidin Kadoy mezana oş şavaşer falan o Akay Murod o şidin Rakami haf da Rakami ya Bistiya Rakami dö Bistidö Rakami se 20 Rakami 4 22 Rakami 5 20 Rakami 4 30 Oş 4 Rakami 6 va 30 Oş 4 Rakami 22 şikasti Akay Murod Akay Şerinar Paftore Murod Şerinar Paftore Pas Akay Murodjon xush omadi hazor rahmat ke ma bozi kadi Ana kişer palango rakam yak sera kime gira yak sera kime gira Akay Rusya Kıdı dakika sesad bul paftagi Rusya Akay Rusya xush omadi akoy ma xush omadi şer palango xush omadi Gül baroman az zamin Akay Rusya hamjai Akay Rusya Merem dalşi tamam Merem dalşi Tamam Akay Rusya yak sera megiri yak sera megiri akajonima akajonima oma Şerinari Tocuk oma Haf yak dı se şor pan şaş Haf şor pan şaş Haf yak dı se şor pan şaş Merem dalşi Akay Rusya yak se akhli da akajonima 100 rubli digar memuna Akay Mansur Şerpalan 1200 memuna Akay Şerinari Tocuk o şoru 1000 rubli memuna Akay Murod raf xush omadi akajonima Hammatonda borí peshavi albumege meremen narton binum zinda u sarbaland u xonobod bo'she raqami 7 20 raqami 10 raqami 2 20 raqami 3 şerpanam 10 raqami 4 21 raqami 5 22 raqami 6 20 O şoa megen raqami 5 aba 22 akajonima 5 va 22 o şichava Akay Şerinari Tocuk Akay Rusya Paftora had raqamo Rusya Paftori Gül baromad az zamin ajab guli nozamin Rusya yak se Paftor tamam 100 digar raket akam 100 digar raket akajonima Hammatonda borí albumege mereme xoli has xoli meshava Akay davlaze xush omadi akajonima o ya lahza beso meshava Ya lahza beso meshava akajonima merem dalşi Şaş haf yak dı se şor pan Şaş haf yak Şorpan şaş haf yak dı se şorpan merem dalşi Akay Rusya 100 digar raketa Akay Mansur 1100 akajonima
شریناری توجی 400 اکای شروع 800 همتوندا برو 1 2 3 4 5 6 7 اکای راسیا کوچانسو پارت وقت را بینیم بریم داشی اکای راسیا جون 200 روبل دیگر میمونم بریم داشی همتوندا برو بوری پیش 6 20 7 22 1 22 22 3 24 25 پاک سنر 22 و 22 300 روبلی وارا سویبای رقمو مرحمت 300 روبلی وارا کجونی ما اکوی ورادرو مرحمت 300 روبلی وارا گل برامد از زمین عجب گلی نازنین 300 روبلی وارا سویبای رقمو اکوی ورادرو مرحمت سویبای رقمو حالی به اکا جان چی میگن سویبای اکوی ورادرو مرحمت سویبای اکای شروع اکای شری نری توجی 7 نشون دادگه یک میریم اکای راسیا یک سه را نداری اکای راسیا یک سه اکا جان یک سه 4 5 6 4 5 6 اکای شروع 6 اکای کی 7 اکای منصور 4 6 ورا اکای منصور 4 نمیداری اوخی همه در رویانه 4 خودت 5 اکای شری نری توجی درو وارده که تمام همه درو مده که همه اکا سویبای رقمو درو مده نکه چه اکا تا قرا کفوی میرین داشی اکا دیگ جون 500 بود اکای شروع داریم اکای راسیا راکت هم میکنی اکای راسیا اکای راسیا یک سه را درو واردگی اکا جون 200 روبل داری 400 دیگه راکت اکای منصور 700 روبل میمونه اکا جون ما اکای شری نری توجیک 100 روبل میمونه اکا جون ما اکای شروع 500 روبل میمونه اکا جون ما میریم داشی همون میریم داشی پلانگو آو میگه میریم اینا 5 4 بره 500 5 4 500 بره 5 4 5 4 500 5 4 500 اکای راسیا راکت هم میکنم که خانم 1800 روبل اور شوا ای رقم یک میکشیم شیرپانگو 1800 روبل اور شوا گل برامد از زمین عجب گلی نازنین دید که وضعیتو وزبین باز در اومد از زمین او میگه میریم نه تو مینم خوش آمده اخوی ما خوش آمده جاوی آ جاوی یادم اینجا بیا برات ها خوش آمده اخوی ما اکای کی سونشا پارتو او میگه میریم نه تو مینم زنده و سربارم اکا جنوی ما 500 Parar, cam de era, cam ia microfonii, nou, așa sunt și o parte, să găsim, să găsim parte, dar ce? Nasıl parte? Hai să duc ce o să te iau mai Am hamara bir müzik kadar gidiyor. Takip ne istiyorsun? Akar Asya. Akar Asya da gelirse kulağım. Çoğsan. Çoğu. رقم چند گفتم؟ رقم چند؟
رقم کم بکشم. ها؟ 1800 میگیش 1800 شما کلمه اکا ادیبم سلام علیکم. اکا ادیب سوزی خوبه اکا سلامتی و سوز میگم من قلب 5 کاش. چو آیه میگه کو خاص نشون داگی نیست کو. کی میگم اکو. کاس مثلا 1800 او شوا. اکا ادیبم هازی او حفیظ کش بیشتر شدم ولی میکروفون بشین اکا جون. رقم 1 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 30 یادم بیوزی رقم 5 22 رقم 6 11 رقم 7 10 رقم 5 بچه رقم 4 باسی اوشی شواکه رقم 5 من رقم 4 او شواکه 4 کیا رقم 4 رقم منصور 1800 اوشی شواکه برین دالشه همه دا بود بوری همه پیشتری برین بوزه دوام بسید شما در کجانه ما 4 و 5 500 رفتگی بود 4 و 5 4 و 5 اوکیش دیگه 500 اوکی 5 متر رفتیم 4 و 5 500 اوکیش دیگه دار بریم اکای شروع 62 500 دوشو چهرن 300 اونا اکای شینار 57 اکای 100 دوشتا شینار انا 400 روبل دیگه اونا اکای منصور 1900 اونا 700 دوشتا اکای رسیه شیرپالان 200 روبل دیگه 400 دوشتی آنا که رقم 1 کسه بودی کده سه 1 کسه اکی ای اکی رسیه 1 2 3 4 5 6 7 میره خلکاس میدون اوشا رقم 5 11 رقم 6 10 رقم 7 20 رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 آنا که میره مکدونو 20 11 پرید 20 20 مون 11 پرید 11 پرید برای 200 روبلی 7 نشون دو رقم 1 بومرید برای 200 روبلی میدونم اکنون برای درو 5 اکای شیرنا 200 روبل میمونه 5 درآمد 4 اکای منصور 1700 میمونه من دالشی 1 6 صاحب رقمو 1 6 اکیا 1 اکای رسم درو 1 صاحبش درآمد اوش میمونه 6 اکیا اکای شروع 6 میدوری اکای شروع 6 میدور اکا اکای شروع 6 اکای شروع 100 روبل دیگه دون اکا میرم اکو کس میزنه 1200 روبل اوش جون شوا یادم بگو که نکسی اکا رقم 1 میریم زرگیر اوش شوا 1200 برد بوری بو پیش روی رفتیم گل داو پاک کردیم کافون از پاک کردیم اکای ادیجان چی گل سوی کرد شوا میریم دالشی هم کسا خشونا کردیم نه اکای موسیجان رقم فولو اکا جون من نمیدونم اکا نه هوز نیست اکا صبر میکنه میشه اکا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 زرگیر اوشان 1200 4 و 5 اوکی شده رقم 1 11 رقم 2 11 رقم 3 22 رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7
20 رقم 1 و رقم 3 و 22 آش شاکا سه کی بود اکه راسیا میریم 1200 رو اکه راسیا جو آش شاکا خشون شنا میریم درش همه دا بود دوری و همه دا پیشتری خونه او مگیم گلا دا او تا کردیم کفون تا کردیم او بود سربالا میشین میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 میریم درشی اکن شاروخ شد پرانجام مینوسی سال کجا حرکت میکنیم اکن شد نار اود میموناکا اکن منصور 1600 اکن رسیا رقم یک سه او بودیم حضور او اود میموناکا جونی ما تمام اکن شاروخ صاحب پرانتا خود بزده بشوشم رقم شاروخ شد الو شما درکای ما حتی محسین حاجی میشوا محسین حاجی میشوا ولی لحظه خب ما یا اکا دیگ جون نفورد اکا همو اکا همینجا اکای مراد تو اکای مراد شاروخ یا اکا ما هر سه ده سر میکشیم اکا جون بشی انا مردکی بازی که اکا مردکی میگی نه تو میگی همه شوش یا بیا سر میکشیم هر سه بشینه بازی که نه اکا اما چه اکا تو چون چخ چخ کدست کتیم اکا شاروخ کنیم راکتا رقم 4 32 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 21 رقم 2 11 رقم 3 11 شبا اکا در درونی پوبلیکا نمیدروی گاوزنی و در تلفون اکا بدرو در باینی و دمو گاوزا بگو هم خیلیش اگه اوست وای 4 و 20 اکا در واتساپ اکا یه همه اکا تو نویس اونجا اکا ما تو دروگویی تبی میگوی همه رقم هویشید یا رقم هویشید در رقمی تو بدون رقمی بچه هوی نشدگی بود اکا در رقمی تو بدم اکا هویش کدم اکا رقمی 3 کشدیم 4 هوی کدم اکا بده اینو رقمی 4 اکا 5 7 شما دی اکا جونی ما شما دی اکای ما 5 7 هم بگیری اکای محسین 5 7 اکی میگیره 5 7 اما چه اکای شاروخ پافتوری محسین رقم 5 7 هم میگیری محسین 5 6 7 1 2 3 اما اکا دیگ جون 5 7 اکا داده چی های سرکشون شروع؟ نه دادمش را اکا ادیب جون اکا شیری نرخش اومدی اکا ادیب جون اکا ادیب جون 1700 داری 1500 میمونه شروع میریم درش اکا رسیا نیست یک سه رکی سگه یک سه پافتورا یک سه پافتوری رسیا یک سه را میگیری اکای محسین
Akay Muhsin یک سر میگیری akay ادیب جون شیرپلنگ 57 57,500 akay منصور یک سر کی میگیره akay منصور 1600 داشتی 2100 akay منصور رقم 4 شیرپلنگو می نویسیم رقم 1 akay محسین راکتا محسین یک سه akay شروع akay شروع 300 500 میشود akay شروع akay شروع 500 شروع akay شروع میدونی خیلی میریم دانشی akay شروع همجا هستی akay شروع akay شروع akay محسین پارتو سونتا akay ما akay جانی محسین سونتا پارتو akay akay کلون تیوی رقم 1 سه را میگیری akay 1 سه را میگیری akay davara خودت مینوس بودی akay شروع davara خودت مینوس بودی akay یا بازی رفتیم نه دیم بازی ها بچه یک سه akay کلون تیوی راکت که davara بود akay گوش کمارا akay شروع davara akay بود همه خی بود یا akay شروع اینا davara بود akay شروع اینا وارد بودی akay شروع اینا davara مینوس بودی akay محسین او akay شروع او akay جون مینوس بودی akay سا مینوس بودی akay نه akay سا نداشتی با خدا akay اول به من میپرسون حافظ اول یادم akay سومو دومت هزار بولو یادم akay ما میپرسون نه مرا گفت کی ساعت مینوس ها ساعت مینوس akay شروع ساعت مینوس بودی بگم ساعت مینوس بودی akay شروع من یکون کفوندم اینه کنم میکفونم دکان میشوه akay شروع آخی من کفوندم akay یا بار اینه دیم کنه را akay سا davara مینوس بودی akay اونو
در بازی پرست بعد بازی پرستو 100 مینوس بودیم اکا این اید کنم میرم 300 میشه تمام همه ساعت فرجه اکای کلانتوی این آدم گرفتگی آمد اکا سونشا پارتوف شیپالا اکای کلانتوی یا لحظه میسیم خولیش هم میتیم اکای محسین 1000 اومدگی اکای محسین اکای محسین یک سه اخته اکا جانی ما اکای شروع کو 300 میریم داشی 6 10 شروع یک سه محسین اکای منصور رقم 4 اکای عدیق رقم 5 ها ایکون ها خوری شید میتیمون دکا تمام میریم شیر پلنگو رقم 1 3 محسین 1000 پارتوفتی 800 نمونه 20 اکای کلانتوی پارتو ای کنه تودا 20 ها 20 یا 20 دو 20 3 22 4 20 تمام اکای محسین یک سه اخیده دکای رسی از سون نداری اکای خیده 22 3 آشی چوا اکای محسین یک سه اخیده اکای جنما اکای کلانتوی بعد ایکون رقم میتیم اکای همی خولی شید و چیره تخته همو بستگی تپارتو توری اکای 100 خولی ده اکای یک سه اکای محسین 800 روبل دوست بکنم او شوا زدگی تونده اکای شروع دو کنم بو اکای شروع پاستش کنم کیه بوی؟ من اکای رسیم وای اکا جون 1000 سوم دورم کو یک گسته رو پافتار کارن گیره دکو اکای رسی جان او 1000 سومی تو بوچ دگه اکا جانی ما تمام اکا تمام پاس می پارتو 300 انا اکوز به 2 و 6 اکای محسین میگیری این سیره در خود دیسامنم 2 و 6 میگیری اکای رسی اینا نه ما خوری کردیم اکای محسین 2 و 6 میگیری اکا نگیری اکا چانسون داشتی اکا 800 روبل داشتی که 800 زدگی در خودت میکنم 1400 روبل اکای محسین 2 و 6 میگیری نگیری اکا جان گردم اکای دیگه دبتیم برم اکای کلانتوی دبتیم اکای کی ما فهمیدیم کرا چی جرمه دیدم کرا چی اکای خودت 1000 روبل داری ما حسابت نکدگی ما کما رقم تا دادگی بدیم نه 1000 روبل تمه نفسیم اکا یک سه اخته اکا جان ایکون حسابش میدیم تمام 2 و 6 اکای کی اکای منصور جان 2 و 100 داری اکا جانی ما تمام اکای ما میریم 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 میریم دارشی اکای رسیا یک سه اکا جانی ما 800 روبل میمونه اکای شروع راکتا انا اکا در جاش کیا می نویسیم او اکا چی بود محسین 1100 میگم اکا جانی ما 1200ش میمونه اکای مرا اکای محسین 2 و 6 اکای منصور جان 2000 او میمونه
اکه ادیگجون 57,300 میمونه. همه تون دا بوری شیر کنم. او میگه میریم این نفتون بینم. اکه محسین 2206. 20. رقم 5. 22. رقم 6. 20. رقم 7. 21. رقم 1. 10. رقم 2. 22. رقم 3. 22 و 22 300 روبلی وره. سویبوی رقم و مرحمت 300 روبلی وره. سویبوی رقم و 22 و 22 300 روبلی وره شیر کننگو. اکا جانوی من هسته اگه من کل وره درو. سویبوی رقم و 1 3 4 7 6. 1 3 4 7 6. اکا منصور برام درو. اکا محسین برام درو. اکا رسیه برام درو. 300 روبلی سویبوی رقم و اکا ادیگجون 57 7 همه درو دی ادیگجون. اول به اکا یوسف کوچیگه میشه ولی آدم سویبوی رقم و 1 3 اکا رسیه. 1 3 1 3 اکا رسیه. رقم 6 اکا محسین. رقم 6 7 7. این هم بگیریم ایا اکا محسین. اکا محسین. ای اکا منصور. اکا منصور رقم 4 نداری ده اکا یوسف میتون. رقم 4 نداری ده اکا یوسف میتون. اکا محسین جون 900 روبل میمونه. اکا رسیه 1 3 را درو ورد اکا جونی من 200 روبل میمونه. اکا منصور جون مدراری منصور 4 نداری ده اکا کی میتون یوسف. اکا ادیگ جون 1000 روبل میمونه. اکا محسین عطوه نداد ده اکا کی میتون. اکا یوسف جون راکتا. اکا یوسف جون رقم 4 اخد راکتا. اکا یوسف جون راکتا رقم 5 نشان داد در 6 میریم. چرا گیر؟ اول به اکا او داگستگیم اکا کلامچی خود در دست ما سون داره اکا خولی میشه و این همی کن در خود میتون اکا. چرا نگیره؟ چرا اکا یوسف سون تا پارتو. های شاشه گرفتگی ما دکای محسون. شاشه دو اخته دو دواره شاشه اخته دو دکا. دو دواره دوره شاشه درو واجه اکای محسون جون. شیر پران. او میگه میریم این نفتون بگیم اکای کلام تیوی. شما نکوی ما. اکای محسون جون. اکای یوسف 300 اکای تکا اکای یوسف. میریم دارشی 6 7 1 2 3 4 5 2 3 4 5 6 7 1 2 3 4 5. اکا یوسف نه بچه اکا چو کردی؟ یوسف اکا یوسف اکا یوسف چو کردی ها بچه گیجا شدی؟ رفت اکا یوسف جان او شدگه میکفونم کدوم میزنه 1800 بول او شود. بیست رقم 6 20 رقم 1 1800 بول او شود زدگی دا 21 2 20 3 22 4 21 5
22 22 و 22 شیرپرنگو 900 روبلی وره اینا 900 روبلی وره اکوی ما اکوی وره درو 22 و 22 اکای روما و علیکم سلام اکای روما جون 900 روبلی وره سویبوی رقمو اکای محسین رقمی 2 اولی به اوزی کوی اکای الازابه اکای یوسف رقمی 4 شامه درو را 1 7 6 پاس اکای یوسف 4 6 1 7 900 روبلی وره سویبوی رقمو رقمی 1 7 اکای ادیب جون 1 پاس 1 اکی میگیره 900 روبلی اکای روما 1 همه گیری روما 1 رقمی 7 اکای ادیب جون رقمی 7 همه گیری رقمی 3 خشن نشونه دیگه 4 میریم شیرپرنگو پس تمام 1 7 اکای روما 1800 روبل راکت هم میکنی اکای روما اکای کی راکت هم میکنی اکای یوسف واره شی شیرپرنگو واره اکای محسین راکت هم میکنی اکای محسین داری اکای محسین منصور اکای محسین داری خودت سوم داری کلیت چی خیلی سومونی اکا شیرپرنگو رقمی 3 و رقمی 5 اکای محسین رقمی چند شد رو رقمی 2 شد اکا جانی ما اکای یوسف 4 و 6 اکای ما اکای یوسف 4 و 6 باز این همه بینم اکای روما 1 7 1 2 6 7 میریم دارشی اکای یوسف جان کو اکای یوسف جان اومد اکای روما جان اومد اینا شیرپرنگو رقمی 4 میکشم شیرپرنگو رقم 1 خطی کی میره یاسمی رقم 1 خطی یاسمی کی میره 1 5 1 4 او کشیده میریم دارشی شیرپرنگو 5400 کدو میزنی اشاک جون شما تمام 5400 کدو میزنه اوش شما رقم رو میخونم اکای روما 1 7 اکای یوسف جون 6 4 او میگه میریم این نرتون بینم چند رفته هم 1 5 اوگ یاسمی رقم 1 خطی 1 5 یاسمی رفته 1 4 او کشیدگی چند ساز بولی من نمیدونم اکای روما 1 5 او کشیدگی شیرپرنگو خطی اکای عدیق 5 7 هم او کشیدگی نشیر کنم 3 و 6 یکسمی 3 و 6 یکسمی میری 3 و 6 یکسمی میری 5 7 او شیرپرنگو آخیری آن چیز تو نکنه که من میکاپونم با 4 اکای یوسف 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 میریم اکو کافون بکنه میکافونم اکا 5400 روبل او شود
رقم 6 4 اکای یوسف، رقم 7 1 اکای روما، رقم 2 اکای محسن، رقم 3 و 5 ورا. تمام کفون میکفونیم، اکوی ما میکفونیم، اکوی ما میکفونیم. 5 400 او شوا کدوی میزنم. اکا جونوی ما سویبوی رقمو بچا اکوهای ما. اکای محسن جان او شیده گیم شیرپانم. دو شش کاش تولکا یک 5 اوگ بوده. کفون شیرپاننگو کفون تولکا یک 5 کفون میکفونم کدوی میزنه. اوشا که جان شوا شیرپاننگو با مرا نگه کی من اوگ نگفتم خیلی نگفتم. کدو میرفتگه اسمس تو ادالی نکشیر پاننگو 4 20 تولکا یک 5 گفتگه یاسمی یک 5 کیاد اکای ادیب اکای روما 5 31 6 3 تا والت ترینکا رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 که باشه اکوی ما 22 او شما میگیم 3 تا والتا اکای یوسف جون او شما 5 400 او میگیم میریم. اکای محسن 2 6 پفتورا اکای محسن 2 6 پفتورا اکای منصور رقم پفتورا او شوا او میگیم میریم نارد بینمه شیرپانا اکای چور پفتورا اکای منصور پفتور تمام 5 400 راکت هست. اکا bu navis raket almekim akademi ma. Bu navis raket almekim akا او شچوا. شما ده اکوی ما شما ده هم اکتم هم اکای محسن راکت ها. گل برما در زمین عجب گلی نازنین دید کی وضعیت ها وز بین باز در ما در زمین 5 400 او شچوا اکا. شما ده اکوی ما bu navis raket almekim. شما ده اکو شما ده 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم داکی. اکای محسن راکت ها باید کنه کو چانسون کن. اکای محسن جون 2 6 800 روبل میونه. اکای راسیا او شیده. اکای منصور جون 1900 میونه. اکای عدی 800 روبل میونه. اکای کی بود نویس 1000 روبل راکت هم میکنم. اکای یوسف جان 5400 راکت هم میکنم. اکای محسن اومدی. اکای محسن اومدی. اکای محسن اومدی. اکای محسن جان اومدی. اکا جانی ما اکای محسن اومدی ها 1000 روبل دومد 800 روبل میمونه. 5400 این اکا راکت هد کدم گذاشت. میریم دارسی 7 20 اکای محسن یاسم روی کدی 21 اکای محسن 20 3 21 تمام اکا 4 21 نه بازی پرستو 11 12 6 20 21 300 روبل 200 روبل وارا 200 روبل مرحمت
Akay saldat ne akay bozi prastoy marhamat mekinем sherpanango 200 rubli vara akoy varadro marhamat soyboy raqamo 26 akay muhsin 26 7-5 akay adigjon 7 raqami 5 kisun parto tamam kim şuru parto raqami 5 5 5 5 5 5 5 5 7 akay adigjon tamom merem dashi akay muhsin jon 26 akay nima 400 rubl memuna akay adigjon 400 rubl memuna 5 7 1200 rubl oshava sherpanango raqam yak nishon dod aydi merem sherpanango akay kalontivi girib soybush akay khidit sundori akay jo nima da dastima oz akay kholi shava ochira tikhta akay kalontivi jo akay jo nima kholi shava akay da khidit raqam akay jo nima ochira tikhta akay ma Hamatonda bu bori 1200 rubl kadar mezani oshava او مگه میریم نه کن دنیا زنده و سربلند و خانواده فیروز باشه در خوی ما خوش آمده شد بلند و خوش آمده همه تونده بوری او مگه میریم نه کن دنیا 1200 رubl اوشه باشه 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میکافونم 1200 اوشوا акай шоруҷон 1000 раҳмат ака омад гапит надорум ака тамом ака 11 4 21 5 12 6 10 7 20 ya 20 21 600 rubli vara marhamat 600 rubli vara akoy varadro marhamat oh 600 rubli akay muhsin shah tamom aka raqamu 137 600 rubli 137 akoy mar 137 raqamu 137 sherpanango ne akay javdan durma ne akay yagom joy taqsim nadora panja bigi panja giriftim 7 pasta raqam 1 akay kilometrori akay Rossiya pas mekini 600 rubli vara akay Rossiya pas mekini oz bi akay Yusuf yadam abi akay Rossiya pas mekini Rossiya 1 Rossiya pas kilometrim da yaka akay adigjon akay muhsin 200 rubl roy mekini akay adigjon 200 rubli diga khidi akay Rossiya pas mekini raqami 1 3 7 5 khidi daka 3 7 5 khidi daka roy mekini 1800 rubl merem varaka sherpanango raqami 2 4 akay muhsin jon yak smud omad raqami akay muhsin girif raqami 6 akay ki girif raqami 5 muhsin raqami 6 adik raqami 5 bo ki girif 1 2 3 4 ana akay Yusuf jon 3 7 1 الان akbo میبینیم کی روی کار akay muhsin yasım roy kade akay 400 داشت akay jo nima 800 diga non 800 rubl dori akay adik
گرفتگی رقم را گرفتگی اکا یوسف 137 اخد اکا یوسف 137 اخد دکا راکت هم میکنی اکا کی ادیک چانسın اکا یوسف راکت اکا دی اکا ادیک چانسın پارتوفتی اکا جون میریم شریف اکا ادیک جون چانسın پارتوفتی 3600 او اکا ادیک جون اومد شو میخده دکا جون ما اکا ادیک جون 400 داشتی اکا جون ما 500 دیگه پارتوفتی 300 میمونه اکا جون ما همتون بود بودی 3600 بود ای رقمی دو نشون داد ای رقمی 3 میکشم شیر کننگو همتون خیلی اکا کلام تیوی اکا یوسف 1800 روبل دومد 3600 روبل کلام میزنه او شوا همتون بود بودی هیچ که خطیش که نمیره 4 خطی کی میره یک سوی 4 خطی کی میره و یک سومونی 4 خطی کی میره و یک سومونی سه چهار پنج شش هفت یک دو سه چهار هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو میریم اکوی ما هیچ که خطی چور نرفت شیر کننگو میکفونم رقمی 3 خطی چور هیچ که نرفت شیر کننگو من میکفونم 3000 چند سون بود 600 روبل او شوا رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 12 او شما میگیم رقم 1 با 22 اکا جون ما اوش چوا 3600 روبل 3600 روبل اکا یوسف اوش چوا اکا جون بنویس راکت گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وازبین باز در اومد در زمین 3600 یوسف اوش چوا انا اکو میریم اکا راسیا پافتوری راسیا پافتوری بنویس اکا راکت هم میکنه تمام اکا سوما پارتو رازا سوما پارتو اکا دیجون پافتور باشی پافتور خودت سون داری اوجا کده دستی ما میریم داشی او میگه میریم اوشی شوا اکا 3600 بود گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزین باز در اومد در زمین میریم اکای محسن جون 800 داری 600 روبل میمونه اکای روسیه راکت اکای منصور جون 1800 روبل میمونه اکای عدیق جون 100 روبل میمونه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در اومد در زمین اکای یوسف 3600 من همه بینیم که کیسون پارتو 800 اومد اکای راسیا 800 پارتوفتی 600 میمونه همه تونده بود بوری من رسیم همه اکرم پارتون تمام بکفونم شیر کننگا رقمی 2 20 رقمی 3 تطوز اوشو چوا رقمی 4 11 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 خب اوشو چوا رقمی
4 بس رقم 3 با 3 تا تور. اکای ادیک پافتور باشی 5 7 راکتا. اکای چی بود نام رقم 3 کیا؟ اکای راسیا اوشو چوا 800 روبل. اکای راسیا 800 روبل اوشو چوا. اکای ادیک جون تمام راکتا. گل برآمد از زمین محسومی اما اکا را پارت نمکی. اور با من ایسا که گیجو شدی 3600 روبل اوشو چوا شد. اکا نه 1000 زد اوشو که جون شما. این بازیمون نه 1000 برو. این بازی اکا در دو دست نه 1000 برو برد. اوشو چوا اکا جون. سالیم هسته ای اکا دمو بازی نمیکنه اکا. ای اکا وردرو. ای اکا ورد بازی میکنه. خیلی بازی پراستوی ما نزدم میکنه. شما در توی ما اکای شما راکت اکادم اکا. اکای یوسف سمود بزا. اکای عدی راکت همه کنه میریم فکر کنم رو. راکت همه کنه میریم. 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم دالشی. میریم دالشی. اکای محسین 2 6 شرپلان 400. اکای راسیا 600 داشتی 1000. اکای منصور 1700. اکای ادیک جون 100 داشت اکا جون 400 پس افتی 500 300 دیگه دیونه. اکای ادیک اومدی 300 روبلی دیگه داری اکا جون میریم داشتی رقم 4 20 رقم 5 21 رقم 6 اکای راسیا 1200 دیگر میمونه رقم 7 31 رقم 1 20 رقم 2 شروع کنم 30 رقم 3 خاک خنک آشو همه گیم با 31 رقم 7 آشو چوا کردی جون 1200 روبل میمونه اکای راسیا. شما در خوی ما شما دشته کنم رو او میگه میره به نرتون گل بار اومد از زمین عجب گلی نازنین 3000. شما در خوی ما او میره به نرتون 2 3 4 5 6 2 3 4 5 6 7 2 3 4 5 6 میریم دالشی. اکای محسین 2 6 شرپلان 200 روبل میمونه. اکای راسیا 1000 روبل میمونه. اکای منصور جون 1600 میمونه. اکای ادیک جون 900 میشه. اکای جون 700 میمونه. همه تونده بود بوری پیش او میگه میریم نه تون بینم رقم 1 10 2 10 3 11 4 10 5 26 27 23 آشو چوا با 7 با 23 او میگه میریم نه تون بینم 7 افشک جون چوا جون ما آشو چوا گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وجهها وزبین باز در اومد در زمین. همه تونده بود بوری شیطان گفت همه تونده بود بوری او میگه میریم نه تون بینم. شما در خوی ما گل برآمد در زمین عجب گلی نازنین دید که وجهها وزبین باز در اومد در زمین. میریم داشتی 1 2 3 4 5 6 7 میریم داشتی
Akay Mansur Jon o şidin 26. Akay Rasya 800 rubl میمونه. Akay Mansur 1500 rubl میمونه. Akay Muhsin 26 o şide. Akay Rasya 800 rubl میمونه. Akay Mansur rakami 4500 rubl میمونه. Akay Adib Jon 1100 rubl میمونه. همتون بود بوری شیرپان گو او میگه میریم نه تو میلیون رقم یا 11 رقمی ده شیرپان گو 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 شیرپان گو 10 رقمی 6 اکای کی نوبت خیلی گوشا میتون دکا 20 رقمی 7 21 اوش حال میگیم رقمی 7 با 21 گو اوش چاو اکا جون اکای راسیا پافتوری اکای محسین اکای راسیا داری اکای محسین پافتوری محسین جون پافتوری اکای محسین پافتوری پافتور تمام اکا راکتا راکتا او مگه میریم نه تو بینو اکای ازی گوشت چاوشه کنم همه تونده بوری شیر کنم او مگه میریم نه تو بینو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که برای تو بازبین باز درآمد از زمین شماده اکوی ما شماده کدوم میزنی اوشک جون چاوشید کنم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 میریم دالشی اکای موسین راکتا اکای راسیا 600 روبل میمونه اکای منصور 1400 روبل میمونه اکای عدیق جون 1500 روبل میمونه اکا جونی ما 1500 روبل اکای عدیق اکای محسین از اون 18 میکنیم تمام شد پلنگو اکای محسین جون 800 روبل دیگر میمونه اکای محسین جون 800 روبل دیگر میمونه اومدی اکای محسین اومدی شیرپلنگ اکای محسین همه جایی میریم داشتی رقم یا 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 و علیکم سلام میشود که خودت سوز خوبی سلامتی سوزای کنگه شو پیدا رقم 6 22 رقم 7 22 300 روبلی مرحمه 300 روبلی سویبول رقمو 300 روبلی برا مرحمه 300 روبلی برا 22 اکا جلوی ما سرازا میگنه میریم 1 3 اکای راسیا 7 5 چند رومانم 1400 روبل داری 1400 روبل داری اوز اکا جون یا اکای کیا کلان تیوی شیرپلنگ اول بکو چی میگم مدروری منصور ندرو را داخل میتون مدرو واردن اکای کلان تیوی مدرو واردن انا میرم اکای محسین 26 اکای محسین 26 دواره اکای راسیا او شیدن شیرپلنگ او اکای منصور 1100 روبل دیگر مون اکای عدیق جون همون گفته کم خونده 100 روبل دیگر مون بیده اولی مازم جا همونجا دنرشوندگی میریم دارشی شیرپلنگ رقم 2 نشون دو در رقم 3 میریم رقم 2 نشون دو در رقم 3 میریم 1800 روبل او شود دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت‌های همه کرپای باز درآمد در زمین شما در کوی ما شما در شیرپلنگ همه تونم بوری او میگه میریم نهار بینمه دای نمرت گرد جانجا
Daha önce de tanımır شما در کوی ما شما در نه خودی وقت دو خدا چرا ما مایده کشیدم که مقصد بودم و معلوم خودی ها جوز هفت چوب نریم شد پرانگو 006 77 67 72 میریم شیرپنگو 1800 بلوش ها کدگی رقمی 3 22 اخیدون رقمی 4 22 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 22 22 22 600 روبلی ورا اکوی ورد رو 600 روبلی ورا شاید روبلی ورا شیرپنگو 1 2 7 6 600 روبلی ورا همون چی فضا هموزه بگو شوربا داری بگو خام شوربا چی فضا هموزه بگو خام شوربا گوی داری اکوی ما رقمو 1 2 اکای محسین رقم 1 اکای رسیا 5 اکای عدیک 1 2 6 7 اکای یوسف اینا نمیگیره حال به 600 روبلی 2 و 6 اکای محسین رقم 1 اکیا رقم 1 میگیری 1 اکای یوسف اکای رسیا نمیگیره 1 اکای یوسف تمام میریم داشی اکای محسین جون 2 و 6 گرفتی اکای جون ما 400 روبلی دیگر راکتا 400 روبلی دیگر راکتا اکا ان اکای عدیک جون 7 گرفتی اکای جون ما میریم داشت اکای یوسف راکت هم میکنی اکای یوسف راکت هم میکنی رقم 1 اکای 600 روبلی ورکا شیرپنگو رقم 3 4 5 اکای ادیب رقم 7 دروار اکای محسین رقم 2 و 6 دروار اکای یوسف اکای یوسف رقم 1 دروار 3600 بلو شو اکای یوسف اوما اکای محسین 400 اوما اکای عدیک اوما 3600 بلو شو گل برمان از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزمین 3600 بلو شو تمام اکای محسین جان اومد سمت اومد میریم ای رقم 4 او شوا شیرپنگو دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزمین باز درآمد در زمین خوش آمده اکوی ما خوش آمده همتون در برد دوری پیش روید او میگه میریم نرتون بید خوش آمده اکوی ما مرحمت میکنیم اکمو 3600 روبل کدوی میزنه او شهر رقم 1 ایسو رقم 2 و 6 اکای محسین رقم 4 اکی منصور
رقم 57 حرکت کی ادیک اندوم میزنی آش شاشه کنن همه تونده بوری گل برآمد از زمین عجب گلی نازنین رقم 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 акаҷонои ма тишка намеравам мекафонум 3600 рубл ошава мекафонум шерпалангу тишка нест тамом рақами 4 11 рақами 5 20 چی میگم؟ حدسه بگو کیا بگو بیورا؟ همون اکای شورا تا اکای شورا چون بیورا ها؟ بیو باید بشم چی میگه تاکسی چی دار؟ همون بسیما سایکارا بگیم روی میتونم روز بیا مال رقم 6 برو دفعه جا دا تو بکش میشه اوشا رقم 7 پادر چی میشه دزمی؟ چی شده دزمی؟ 11 رقم نه اکا خطا نکشیم همین 4 میکشیم 3 خشن نشان داد 4 میکشیم اکا خطا پتو نه رقم 1 22 رقم 2 شرپا خطا پتو نکشیدگی ما چه میکشید 4 کشیدیم ما 4 کشیدگی مکا 11 رقم 2 رقم 3 11 22 اوش 4 رقم 1 اکا کدومی هستی 22 اوش 4 اکا جانی ما 3600 روبل اکا جانو چهات که کشیدگی بدم 3 4 5 وارا نشون دادگی بود ای رقم 3 کشیدیم اکا جانی ما همه تونده بود بوری پیش او میگه بریم نه تون شما ده اکوی شما ده گل برآمد از زمین عجب گلی روزنی پس اکای محسن جان خوش آمدی اکای محسن جان خوش آمدی اکای روسیا پافتوری پس نه اوه نه کجا میدونم اوه بشم اکای ادیک جان پافتور اکای محسن اکای روسیا محسن پس اکای کلون تیوی پافتوری کلون تیوی همه جایی 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 کلون تیوی ولی اکای کلون تیوی اکای پیش های همه اکای کلون تیوی های چند سوز پاست اکای میریم شرپانگو اکای ادیب اکای ادیب 57 اکای جانی ما 100 روبل میمونه اکای منصور اکای منصور شرپانگ رقم 4 اکای جانی ما 4 1000 روبل میمونه هزار روبل میریم دالشی اکای راسیا روسیا 1 3 اوشیدی انا که میریم دالشی کلون تیوی کلون تیوی همه جا هستی کلون تیوی اولی اکای لحظه به کلون تیوی هم جا هستی 300 روبل داری اکا بیا بدرو اخی بازی که کلون تیوی
3060 آقا ببخش 5 ما کام بتایی موضوع مربوط نیست تا 3 4 تا 3 ما چند وقت جام 24 تا کجا خوب بابا کلون تیوی نیسته محمد میگیری اکای محمد 26 کدومشو میگی ای کلون تیوی بیا بخدو 100 روبلت میمونه کلون تیوی 26 اختار تمام 26 اختار 100 روبل داری 21 3 10 4 3600 روبل در کارو کنم 11 5 31 6 10 کی 3 یا یوسف جون 23 باشی میزنم 53,600 دو 31 آش چاوا کالوری پوزکاس راسیا پافتوری نه یوسف جون اکا یوسف سوال تو اکا خسته نمیاد نمیاد او وارای نمیاد اکا راسیا پافتوری کالون تیوی پافتوری اکوی پافتور می نویسیم پافتور اکای راسیا پافتور داشی راسیا اکا سموشون اکاتیان اکا بوزی کشیدن هیچ نیست پارتو راسیا کالون تیوی سوم پارتو اکا جمعه 100 روبل داری سرازا می پارتیم اکا وازیا پیش می باری اکای خود دیار اکا می اکا نا وارا می درم نا ایچی اکا جو نیدی اکا داری دشوار اکا داری دشوار است اکا عدیق 500 روبل میمون اکا جون 500 روبل اکا عدیق اکا یوسف جون رفت سمود اکا منصور 900 روبل میمونه اکا راسیا راکتا نمی اکا بانم چی رو میکنم حال اکای کالون تیوی 100 روبل دیگر میمونه اکای راسیا شیرپلنگ 600 روبل دیگر میمونه ای کالون تیوی آشیدیم کالون تیوی تمام آشیدیم 20 7 10 1 20 2 20 3 23 4 11 5 11 o şame gem sera kera sera ba se o şu çava kalon tv pas ne akı kalon tv polni pas kalon tv polni pas kalon tv raf شما جاکا رقم 26 اکای محمد دارم میگیری رقم 26 اکای محمد کدومشو میگیری اکای محمد جون رقم 26 کدومشو میگیری او شوا کوی ما رقم 26 محمد اکای موجودی باز بجا یا اکای همون نباشه خود دمتی محمد اکای یک تاجیک اکای محمد اکای تاجیک هستی همینجا نباشه شیر پلنگو خفا نشه رقم 2 محمد تاجیک هستی یا تاجیک هستی یا تاجیک نیستی اکای کیمتیم مهاجی اکای مهاجی
محمد راکت هم میکنیم مهاجر اکای مهاجر رقم 6 اخید راکت هم میکنیم اکای راسیا جون 700 روبلی دیگر 1000 روبلی دیگر میمونه اکا جونی ما اکای راسیا اکای منصور جون 900 اکا جونی ما 800 میمونه اکای عدیق جون 57 اکا جونی ما 300 دیگر میمونه نه ما تونده بود باریخ دو اخیتا اکای محمد دو اخیتا سموتونا پارتی اکای ما همین سوم پارتوی اکا زدش کنک نیل تیموز باخته هم قدر میگذره که اکا سمورا پارتوی وین اکا تمام خوب اکا رو تین هم نیست همین سوم پارتوی اکا دا نزنم ما اکا جون هم میکشیم اکای ما هم سوم پارتوی شیر پلنگا با شما ایتو چی میکنه که در میکنی اکا جون ما سرازه می پارتوی بوزی هم میبریم همین بوزی بیسته به معنی میشه این اکا جونو رقم تون میگیریم سومو تون اومده اکای مهاجر اکای محمد سوم تا پارتو اکا سوم تا پارتو اکا جونو سرازه بریم شیر پلنگا نبستیم اونا اکای منصور اوجه عصبی شید ولی نه اومده اکای مهاجر تیوی بیایا اکا جون میگم که اومد بیایا میگم که اکا جون ما سوم اینمی قفلان سوم اخید دومنده کنیم یا منو جداد میکنیم اکا کچیگا میشن نه اومده شیر پلنگا سومو تون نه اومده سومو را روی میکنیم اکای ما سومو را روی میکنیم اکا جون ما روی میکنیم سومو را شیر پلنگا این تیمو زدش کنک نه کنه انا ناو هارده سومو یا اکا سوما چانسم روی کرد یا odam ro'ykadagi akuymo ya odam ro'ykadagi 300 rubl ya odam ro'ykadagi akay Muhammad ayanami akay muhojir tv sumi xidit naomad aka ya odam ro'ykadagi 300 agane akay Muhammad xidit chansım ro'ykadi Aka Tinkov 500 domadagi akay ki ochirat Xitoy akay tajik akay jada ho akay Muhammad 200 memuna akay Muhammad 200 akay muhojirjon 200 akay ya tajik 500 dori akajon ma xolishid aka ochirat Xitoy akajon ma خولشید اکا جان آچیراتی خدود همین خولشید اکای ما آچیراتی خطای شما نمیکه خونو شیر پلنگو رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 3 که باشه اکای ما 11 ورشیده شیر پلنگو 20 با چند 20 200 روبلی وارا شیر پلنگو مرحمت 200 روبلی وارا صاحبای رقمو 200 روبلی وارا اکادونه ما اکوی ما مرحمت 200 روبلی وارا گل برامد از زمین عجب گلی نازنین 200 روبلی کیمت رویا حاز یا لحظه اکادونه یا لحظه رقم 7 وارا
نه تمام آقا تمام. آقای روسیه یک سه. رقم 7 رقم 4 کی بود؟ رقم 4 آقای منصور 200 روبل دمه داری. تمام آقا 300 روبل روی کردی آقا جانی ما 300 روبل روی کردگی. آقای محمد رقم دواره 4 روز به آقای منصور 4 میریم دالشی میریم من آقا جانی ما رقم 7 آقای عدی گرفت 100 روبلش مونده آقا جانی مرا. آقای منصور 600 روبلش مونده آقا جانی مرا. آقای رسیا 700 چند دارم آقا 100 روبل داری آقا راکت هم میکنی. همین آقای رسیا 700 داری چون آقای رسیا. آقای محمد 2 دواره آقای مهاجر 6 دواره میریم دالشی شیرخانه. آقای رسیا جون با فکرم خود چند داری آقای رسیا؟ برای 600 داشتی آقا جانی ما 1000 روبل داشته باشی آقای ما 400 تا گرفتم 600 موند آقا 1000 روبل داشته باشی 600 1200 روبل او شما میزدگی دا میریم شیرخانه انگو رقم 5 خشن نشون داد 6 میکشم 5 خشن نشون داد 6 میکشم همه تونده بود بوری پیش میگیم نخون دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبین باز بر اومد در زمین همه تونده بود بوری پیش 1200 روبل آقا جانم. آقای محمد رقم 2 آقای مهاجر رقم 6 آقای کی خود دست ما یا توجیک 500 روبل داری آقا اوچیرت خطه آقا جانم. خولی شوا آقا نام خولی شید های شدیم نام آمده آقا فهمیدی آقا جون دینا میریم دارش 1200 روبل رقم 6 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 میکافونم رقم 6 21 7 21 1 10 2 10 3 24 12 5 22 اوشاکی جان چاوا 5 و 22 1200 روبل اوش چاوا کجون ما میریم نارد بینم زنده و سربلند و خانواد و پیروز باشه 5200 روبل اوش چاوا کجون ما هوا آقا عدیق بنویش راکت هم میکنم 5 7 آقا یا توجیک میگیری آقا توجیک 5 7 آقا یا تاجیک آقا بنویش 1300 روبل روی میکنم آقا جانی ما بنویش 1300 روبل حاجی میپرکم تا 6 7 1 تمام 1300 روبل داری آقا جانی ما در دست من اومدی آقا جان 1300 روبل کنم میریم دالشی آقا یا تاجیک رقم 5 7 300 روبل میمونه آقا عدیق آقا عدیق 1300 روبل میمونه در دست ما میریم و علیکم سلام آقا خلیق شما در آقا جانی ما میریم رقم شهر به مینوس نکنم آقا مهاجر 100 روبل آقا محمود 100 روبل محمد آقا رسیا 600 داشتی 500 روبل 500 روبل آقا منصور 500 روبل آقا رسیا یک سه اخته آقا جانی ما 400 میمونه 600 روبل داشتی رقم 6 و علیکم سلام آقا 20 رقم 1
7 11 1 22 22 3 şerpalanı 20 4 şerpalanı 21 5 10 22 22 300 rubli vara 22 22 300 rubli vara آقای منصور رقم 4 برای 300 روبله گفتن 4 3 رقم 7 6 5 7 6 5 7 5 آقای چنده 5 7 5 7 6 آقای موجود برای آن آقای بسته آقای جونیم آقای بسته رقم 1 نشون دو دایدو میکشم آقای مهاجی راکتا آقای مهاجی راکتا آقای مهاجی 200 روبل راکتا آقای روسیا 400 داری آقای جونی ما رقم 3 را درو وردی 100 روبلت میمونا آقای منصور 200 روبلت میمونا 200 روبل آقای تاجیک 300 روبل داری 300 روبل دیگر راکتا یا تاجیک راکتا میکنی آقای کی راکتا میکنی آقای رو یا تاجیک 300 روبل راکتا آقای مهاجر 200 روبل راکتا سر زرکو راکتا میکنیم و رقم دو میکشم کدوم میزنه او شاه 1800 روبل گل برآمد از زمین عجب گلی نازنین دید چی وضعیت آواز بین باز برآمد در زمین 200 روبل آقای مهاجر اومد آقای مهاجر 200 روبل اومد آقای جانی ما شما آقای ما شما ده شهر پالانگو همتون دا باری بگیم میریم این همتون بینومه شما ده آقای جانی ما 300 روبل و آقا 200 روبل یا آقا 200 روبل آقا مهاجر اومد آقا یک تاجیک 300 روبل اومد میریم 2 3 4 5 6 7 7 1 2 3 4 5 6 7 1 میریم دالچی آقای مهاجر او شیدیم آقای راسیا 500 راسیا 400 داره آقای منصور آقای یا تاجیک 300 روی کدی آقا او شیدیم او میریم 1800 روبل کدوم میزنی او شو رقم 2 دا رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 و 22 رقم 7 و 10 رقم 1 و 10 اوش 4 رقم 6 و 22800 روبل مهاجر تیوی اوش 4 آقای یک تاجیک پافتوری یک تاجیک پافتوری آقای راسیا پافتور آقای تاجیک پافتوری آقای راسیا پافتوری پافتور تمام آقا 100 روبل داری راکت میکنی پافتور راکت میکنی آقا تمام آقا خوش آمدی من نویس آقا 1800 روبل روی میکنم آقا کی
акай холиқ рақами 6 ки мегира рақами 6 ки мегира рақами 6 ки мегира акаҷонои ман рақами 6 ав мегем мерем аз сӯи рақами 6 гул баромад аз замин аҷаб гули нозанин рақами 6 ҳечка намегирад рақами 6 ҳечка намегирад рақами 6 ҳечка намегирад акои ман муҳоҷир хуш омадӣ акай муҳаммад оо шидем акай Россия ракета чанд сум Россия Тинькофф چی راکت کد میگیم با کی راکت کد میگیم اکای راسیا چند اکای راسیا چند 300 یا 400 اکای راسیا 300 200 دیگر میمونه 300 روبل 200 دیگر میمونه اکای کی یا تاجیک 5 6 7 شیرپلنگ او شدی 5 6 7 айхидр 5 6 7 мерем даши акай мансур 100 рубл мемона 100 рубл мемона мерем даши шерпаланго микрофону ма рақами 7 да рақами 1 21 рақами 2 21 рақами 3 20 рақами 4 10 12 рақами 5 20 рақами 6 ки боша акоима 10 21 300 рубли вара 300 рубли вара акоима рақами ҳам нишон дода айда мерем 300 рубли вара марҳамат فهمیدم اکا 400 روی کردی 100 روبل دیگه میمونه 100 روبل 100 روبل دیگه داری 100 روبل دیگه 3 4 5 6 7 صاحبای رقمای ورادرو مرحمت 300 روبلی ورا مرحمت شیرپلنگو 3 4 5 6 7 акай то я таҷик 5 7 6 рақами 4 акай мансур рақами 3 акай Россия шерпаланго 300 рубли варай намехрееш кара 300 рубли 3 4 5 6 7 мегири акай Юсуф кадомша мегири 300 рубли 6 7 5 акай таҷик дровар 6 7 5 акай таҷик 800 рубл ракета мекунӣ акай Россия сера дровар не намешава акай мансур خیلی نمیشه واقعا اکای کی حالی به من میگم کی درمانن اکای راسیا 3 5 6 7 اکای یوسف 4 میگیری یوسف 4 میگیری یوسف 4 میگیری акай Юсуф 4 ракета ана аки мерем 1800 рубла акай адик акай таҷик о шидем акай таҷик о шидем 800 рубл рӯй кади ана ака бо ки рӯй мекуна бояд акай Россия лоик ака лоит кадам ака акай
Rossiya raketa, Akay Yusuf raketa. Akay Rossiya 100 دیگه raketa, Akay Yusuf 300 دیگه. میریم دالشی ای رقم دو میکشم کدام میزنه 1800 روبل شد شما خیلی اوشک جون شما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها وزبی باز در آمد در زمین همه تونده بود بوری او میگه میریم نه تا مینومه شماده Akay Rossiya باید raketa کنی Akay Yusuf باید raketa کنی شماده Akay ما رقم دو میکشم شیرپرنگا کدام میزنی اوشک جون شما همه تونده بود بوری پیش اوی او میگه میریم نرد بینم 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم دالشی Akay Muhammad raketa kadi o şide Akay Rossiya çok kadi şer falan Rossiya Akay Rossiya 100 rubl minusi şer falan minusi 100 rubl Akay Rossiya fahmidi mekafonum 1800 rubl o şu şava rakami çora Akay su si 2 3 بسیار چهار 25 11 6 27 10 11 o şahı gemdira basil o şu çağır akamidı basil akamidı basil o şu çağır Akay Muhammad 1800 بود گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز در آمد در زمین رقم دو او شو شوا 1800 Rossiya پفتوری Rossiya پفتوری Özbe Akaya o zaman nagire xitameti Rossiya paftori si de basi aka si de basi merim au mege merim naton se pasadon Akay Muhammad dira davom eti Akayo ne tamam bu namis 1800 rubl roid mekinum rakami dira megiri 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 Özbe Akayca oğlama karta kolya Özbe maya ponu cam eknum ponu cam eknum ana kheme bunum ana ake soybo rakamura metum rakami 4 Akay Mansur rakami 1 3 kolya dira bigi Özbe Akay ya Tajik va kadom rakamo paftoriyo pas rakam 1 3 Rossiya raketa mekine 1 3 rakami 5 6 7 Rossiya pafto 2 5 6 7 Akay Xoliq rakami dira megiri Xoliq o 300 bu raketa mekine
بچه زنگ نزد پارتومو دیا دماغ به محمد 1800 було پارتومو بچه چوکدی سالوسی نوشیدستی بچه مایل گفته استم 1800 بول پارتومو دکا اکای محمد بچه اکا مایل اوخ اکا رقم در اکای خلیق راکت اکا رقم در خلیق اکای سو اکای کی راکت اکا ختم اکا سرازا نو کی اکای تاجیک راکت اکا شیر پلان نه تاجیک چانسم 300 اکا یا تاجیک همی 300 می پارتو اکا یاگم اکا دبتش برا و اوخی اکا یاتشا اول یا دماغ اکا جونو ما همه سوز بنویسم من نویسم خلیق پافتور خلیق راکتا خلیق راکتا راسیا چان راکتا اکای راسیا او شیرگیم خدو خلیق رقمی 2 اکای ما راکتا اکای خلیق سون تا پارتو شیر پرانگونم خیلی میکنه اما کفو میزنم مقصود رقمی 4 او شیدیم کرد شیر پلان اکای راسیا رقم 1 3 او شیدیم شیر پلان اکای محمد رفت دا اکای خلیق دادم بو کیا جد اکای بانسورا نویسوندم اکای یا تاجیک 3 چنده همون 5 6 7 او شیدیم اکای خلیق سون تا پارتوفتی اکا چانسın پارتوفتی اکا 400 پارتوفتی 300 مو هماتوندا بود بوری محمد سون تا روی کدوم گذاشت محمد میرم دال شیشه پلانگو ای رقم 3 میکشم هماتوندا بود بوری اکای راسیا اوی اکای خلیق اکای خلیق 400 پارتوفتی 300 میمونه رقمی 2 اکا میرم دال شیشه پلانگو او میریم 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 5 6 7 1 میریم دال شیشه پلانگو رقمی 3 21 رقمی 4 11 چی بگم اکا رقمی 5 اکای خلیق چی بگم رقمی 6 20 رقمی 7 21 رقمی 8 23 رقمی 2 20 او شما میگم 23 را یگا یک و 23 و شچه واقع جانی ما اکا یک تاجیک شما دی اکا جان شما دی رقمی دینامی اکا دیدی چی کتا 5 6 7 کی میگیره اکای کی پافتوری مقصود پافتوری 5 6 7 اکای یوسف 5 6 7 راکتا 5 6 7 اکای یوسف گریف راکتا اکای مقصد پافتوری مقصد رقم 4 پافتوری مقصود بود مقصد بود رقم 4
رقم 4 کی میگیره اکای ما؟ رقم 4 کی میگیره؟ اکای خلیق رقم 4 میگیری؟ اکای منصور رقم 4 بگیری راکت تکرگنی. منصور سوما پارتو. یوسف شیرپلنگ 6 7 5 6 7 5 شیرپلنگ راکت ها. اکای یوسف 200 روبلی دیگر میمونه. آن حکمه بینیم با کی روی کرد. اکای خلیق جان 200 روبلی دیگر میمونه. مقصود سومتا راکت ها که اکای رسیا جان 400 روبلی دیگر میمونه. اکای کی سومتا پارتا تمام. منصور شیرپلنگ منصور اکا جانی منصور ما راکت ها که ای بچه بیا اکا سومتا راکت ها که شیرپلنگ ای بچه خجدت نکنه. ای اکای ما رقم همه پاس کنو شما روزی اکا. ای بچه اکا تو چو کدی بخدو؟ منصور اکای منصور 400 روبلی دیگر میمونه. میره نه هفت آی کی آی اکای یوسف رقم خود دکت دار. رقم 2 20 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 11 رقم 1 22 وراش جای 300 روبلی شیرپلنگو 300 روبلی ورا اکای برادرو مرحوم 300 روبلی ورا اکای برادرو مرحوم 300 روبلی ورا اکای یوسف جان رقمو تا نمیداری. اکای یوسف جان رقمو تا نمیداری 300 روبلی ورا 2 3 اکای خلیق رقم 10 اخد 3 سوی دورا 3 اکای رسیا 7 6 5 اکای یوسف 7 6 5 میداری. اکای یوسف 7 6 5 300 میداری. یوسف جان اکای یوسف رقم 4 نشون دادگه 5 میریم. اکای یوسف اکا کی جدا بود. اکای یوسف اکای یوسف اکای یوسف 300 میداری. 7 6 5 کی میگیره. 7 6 5 7 تمدا 7 دت دادم 6 5 کی میگیره. 6 5 هیچ کنه گیره شیرپلنگو رقم 7 میکشو میریم شیرپلنگو آمو میگه میریم 2 3 اکای خلیق خود دکا جان 2 و 7 قدر وردگی شیرپلنگ خلیق 200 روبل داری 400 دیگر راکت هم میکنی اکا 400 دیگر راکت هم میکنی.
رقم سه را اکای رسیت رو واردگه 100 روبلش میمونه. اکای خالد راکت میکنی. رقم 7 میریم. 1200 روبل کدوم میزنی او شوا. 5-6 خولیا. 5-6 خولیا شیطان. او میگه میریم نه تو ببین. زنده و سربلند و خونوار باشه. شماله اکوی ما شماله. او میگه میریم نه تو ببین. زنده و سربلند و خونوار باشه اکوی ما. شماله اکوی ما. شماده شیر پلنگو. گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از این باز درآمد از زمین همتون را برد باشه او میگه میره نه بینم 7 1 4 7 1 2 3 4 7 1 2 3 4 اکای خالد نمیشه اکای خالد سون تنم پارتو اکای خالد سون تنم پارتو باز اینا اومده اکا باز اینا اومده اکا 400 روبل باید راکت اکنی اکا 1200 روبل او شوا زدگی دا بچه اکا سموتونا پارتو یخی اکا نا اومده یخی سموت نا اومده اکا سموت شده انا نا اومده اکا او شدی اکا خالد او شدی 1200 روبل او شوا رقم 7 استیار اکا خالد رقم 1 20 رقم 2 10 رقم 3 10 رقم 4 11 او شوا 7 با 21 اکای خالد 1200 روبل او شوا کجا نیما او میگه میره من رقم 1 اکای راسیا پافتوری راسیا پافتوری اکای یوسف پافتوری یوسف پافتوری یوسف پافتوری اکای راسیا پافتوری یوسف راسیا پافتوری شما در توی ما شما ده شد کنم اکا جانوی ما پافتوری اکوی ما پافتوری شما در توی ما پافتوری شرپا اکای راسیا پافتوری اکا یوسف بیا اگانه راکت اکا 100 روبلی دیگه 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 نه وارشید اکا رقمات نه وارشید اکا زنگ زدم تلفن چی کردی اکا تمام اکا جان اگانه وارشید ندرو وادم رقمات اکا جانی ما راکت هم اکنی اکا اکا یوسف 200 دوری اکا 100 دیگر راکت هم اکنی اکا راسیا پافتوری راسیا پافتوری اکای مقصود 400 دوری اکا جانی ما 300 میمونه اکای خالق 1100 میمونه تمام اکای راسیا راکت اکا اکای یوسف اکای راسیا راکت هم اکنه تا او میگه میریم چند میپرد 100 روبل اکا اکای راسیا خودت 100 روبل دیگه هو 100 روبل 200 روبل 300 روبل پارتو پارتو اکا جان میکفونم موز اکا پارتو سموتونا با میکفونم
پارتوی میکفونه شیر پلنگو می پارتوی میکفونه اکای رسیا می پارتوی tamam aka bayağı rakam verdi. Aka Rusya sunta parto khay be aka parto oxu. Be aka parto ya. Aka oman mekafonu. Rakam ya. Si. Du. Da. Se. Bistidu. Ço. Bistiya. Panç. Da. Yozda. Şar. Yozda. Ha. Da. O şama gelmeye gaba. Sivyak. Basi o şey çoğaltı. Akay Rusya pastori akı. Akay ki. Kulo pastori. Akay su. Pastori. Akay su. Tamam saat bul bu parça. Tamam. Akay kholi. Ay şaş haf panç kadon şama gidi. Ay şaş haf panç kadon şama gidi. Ay rakam şaş haf panç. Rakam hafta akay kholit mo gifta. Tamam merim aka cunuy ma. Yak, du, se, çor, panç, şaş, haf. شش پنج خولیا شش پنج خولیا شیر پلنگو شش پنج اگم اتا گیرم مرحمان مینوسی ساد یوسف به دو بگیرم اکای رسیا 400 روبل دیگه اکای منصور 200 روبل دیگه اکای خلیق 2.5 900 روبل دیگه اکای شروخ اکای رسیا 400 روبل دیگه شروخ رقم 6 راکت همه کفانو رقم 5 خولیا دو بیستیا رقم 5 خولیا 3 بیست چور بیست 5 11 6 12 7 یک boşa koyma 20 o şava megem hafta basivya o şava rakami 5 kime gira rakami 5 kime gira gul baromat az zamin ajab guli nozanin rakami 5 kime gira akay şoruk çok edi akay şoruk راکت اکای شروع جون شش اخته اکا جانی ما راکت ها شما دارتون ما شما بشه پانگو رقم 5 خوله کمه گره رقم 5 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 میریم داشتی شروع راکت هم میکنه اکای منصور 100 روبل نمونه اکای خلیق 1300 روبل نمونه اکای رسیا 200 روبل نمونه اکای شروع 100 روبل نمونه
275 آکای خلیق 1200 روبل دیگر بمونه. او شوا زدگی دا او شوا آکا جده ما رقم 1 31 رقم 2 10 رقم 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 22 رقم 6 22 رقم 7 خب کنید او شما رقم 1 بستی 1 اکجانی ما او شد او بگه میره من ناسون بینون زنده و سربلند و خانواد باشید او بگه میره اکای فقر و علیکم سلام اکجانی ما او شما رقم 1 اکای رسیه را فقر چانسون راکت خدای اکای فقر چانسون پاسختگی 300 بلوز نه اومده اکای ما من نمیدونم اکا بوشخه اکا کما خیلی بلو بوده اکا دستم فرو اومده من نمیدونم چیگاه کی با اکا وارا نمیدونم بانام فامیل کیا بانام فامیل کی شتنه اکای رسیا 600 روبل میمونه اکای منصور او اومشه اکای خالد 900 روبل میمونه یا اکای شروع خودت چون پارتوفتگی یا نه اکای شروع خودت چون پارتوفتگی یا اکای شروع باز رقم 6 تمه بانون فامیلت اکای شروع رقم 6 اکای شروع رقم 6 اکای شروع ها بچه بخیر خی اکا پارتوفتگی امده اکای شروع اکا داو گفتگی خود تمه قطیمه دا سون پوم نامدگی فهمیدی اکا سون پوم نامدگی نرم دال شیشه کنن رو میکافونو با رقم 2 20 او تو 6 minut پیش میگو داو 6 minut پیش نامدگی 22 همین 4 20 رقم 5 اکای شروع نامدگی اکا بانام فامیل اکی پارتوفتگی اکا 11 بانام فامیل اکی پارتوفتگی 11 1 11 او شوا سره با 22 او شو چوا کجانی ما بانام فامیل اکی پارتوفتگی چک شا پارتو دا واتساپ چک شا پارتو او شوا دا واتساپ چک شا پارتو تمام برسن شما در کنم او میگه میره من ناتون بیرون زنده و سربلند و خانواده پیروز باشه دل بر ما نازنین عجب گلی نازنین دید که وضعیت وزبین باز درمان در زمین همه تنده بود
شما دکای ما بریم داشتی 4 5 6 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 حالی به اکای ما یادم به ما همون آدم زن بزنم خودت چاروخ نه آخی خودت سون نپرتفتگی 26 minut پیش حالی این همه ببینم اکا نکیم نه اکا مودا نپرتفتگی اکا جانی ما مودا نپرتفتگی اکا جانی ما دما نپرتفتگی خیلی سوم یگم مودا اکا جانی ما دا یگم کانالی دیگه پرتفتگی اکای فا میریم دالشی سوکتو اکای شروع او شدی اکای رسیا 1000 روبل دویونا اکای مقصود پافتوری اکای خلیق 700 روبل دویونا الو اکای شروع پافتورای رقم او وقتو سه کم شید رفتم تمام اکا برام کازان زدم بیا اکای راکت هم اکنی اکای شروع ساد مینوس سا اکای رسیا 1000 اکای منصور راکت تمام اکای کی دا واتساپ پافتور اکای نه فخت دمو پرزونتا باشی دا واتساپ چک شپرز اکا اگر دمو باشم من روی میکنم نکیم اکا من میدونم که خیلی سومدن آمدگی اکا با اون فامیل تو من یاد آیا اکای شروع روی میکنه تقویم رو دوید تمام همون یا اکا من دا بایی تمام اکا روی کات 300 100 مینوس بود 200 کارتا شد رو واردم 100 موند یا رقم یک کوین دیگهش بردم آشیدی نمینوس کنش شدم شما ده اکای ما اکا جانوی ما سمورا می پرتایم شد پلنگو گل برامد از زمین عجب گلی نازنین اکای ما سمورا می پرتایم اکا جانوی ما اکای منصور سوما می پرتایم اکای ما اکای شروع جان 200 روبل میمونه 200 روبل اکای منصور پرت و سونتا شد پلنگ اکای منصور جان 500 پرتofتی 400 میمونه اکا جانی ما آمده اکای منصور اکای شروع آمدی آخه اکا ناو سود اومد اکا من ناو گفتم که 500 پرتofتی اکا 400 میمونه اکا خطیم اونجا نکرد میریم داشتی رقمی 4 20 رقمی 5
20 رقم 6 22 رقم 7 20 1 21 2 12 3 20 o şama megem şaşa va 22 I have minute şaş va 22 o şava ka gönlüm arkadaş şurutma o şava gül baromad az zamin acab guli nozanin dit ki va o azim boz daromad dar zamin au megem meremin na konum şuma da koyma ama tunda bu peş au megem meremin na konum kış kılaysı sakacının şuma da koyma ama tunda bu peş au megem meremin af ya se kaş af ya se çok kaş af çok kaş meren daş akay şorucum 700 ruble میمونه akay Rusya 800 ruble میمونه akay Mansur 300 ruble میمونه akay Kholik 500 ruble میمونه همتون دا بود بوری پیش او میگه میرم این نمتون بینم همین ها 21 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 20 21 vara şile 300 rubli vara 200 rubli vara 200 rubli soyboy rakamı vara au mege mere na tomino 200 rubli şaş vara akay şoru yak se çor akay Rusya akay şoru 500 rubli memnun akay Rusya 400 rubli memnun akay ki akol yandım mekşem var xıdı 100 rubli memnun akay canım Azor 200 rubli oşaki gön zada işa rakami haf nisondo da rakami yanmeni Gül baromad az zamin acab guli nozanin git ki vaziyatoy hama tırbay boz daromad az zamin Azor 200 rubli o şava zada ila akay şama da koyma şama da şeytan au mege ne atom benim zinda u sarbalandı Hey aka Adanalar ya ki Pongyat kasa Bakdı ya kamera şaka Abdullah kasa Abdullah Noha Banomi Allah aka Fansa rubul To 7000 8000 mi baraş bakdı ya rakama nekem bakdı boyuda bedura O aka Samirjon ve aleyküm selam şoma da akacı imam یک افرون شد پناهگاه 1200 روبل او شود رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 او شوا چوری بین موستا و 22 او شوا 1200 روبل او مگه مره من نه تون بینم زنده و سربلند و خانواده بود او شوا چورا دیدی akay Mansur دیدی o şu çavakla neyse akay karnış bana anlaşa bana canım
Merem dal şişe kango. Hava tangar bori. Mege mereme naat hum bino. Rinda o sar balan mı kona. Modu kuru. Hava tangar bori şer kango. Mere mayda kada. Mayda. Mere. Şunu yaptım. Arkadaş şoru 300 ruble میمونه arkadaş Rusya 200 ruble میمونه arkadaş Mansur Can 1200 ruble میمونه arkadaş Hakim Khaliq 300 ruble دیگر میمونه همه توندا بوری پیش میگه میریم نار بریم 5 12 6 11 7 10 1 11 2 10 3 11 4 11 Ana koyma باشه همون تبیش نداریم 11 10 11 10 11 11 12 اوش چوا رقم 5 با یک کارت زدگی اوش چوا که با 12 کارت زدی اوش چوا شش میرم این نرد بینمه رقم 5 گرد ندارم داریم با یک کارت زدگی اوش چوا که واه خیلی چرا رقم 5 اکای اد 12 نزد ابا چت اکای سمیش بکنی اد 12 رقم 5 زد اکا رقم 5 اکیا رقم 5 اکیا رقم 5 اکیا رقم 5 اکیا شد کنم رقم 5 اکیا 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 رقم 5 اکیا کویما اکای شروع 200 روبل میمونه اکای راسیا او میشه رقم 5 اکای منصور 1100 میمونه اکای خلیق 100 روبل رقم 5 اکیا رقم 5 کی میگیره رقم 5 هیچ کنه سشت کنم گفت ما با خدا قسم میدم چند کنی رفتگی ما اینمی استا رفتگی میشم یگان کس نیست رقم 5 کی میگیره کوی ما رقم 5 کی میگیره اکوی ما رقم 5 کی میگیره اکای عدیک رقم 5 خود عدیک رقم 5 که جان ما 1200 روبل میمونه کو 1200 روبل میمونه میرم دال شیشه کنم رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2
10 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 21 رقم 5 قطعی رقم 1 واره میکنیم 5 1 واره 300 روبلی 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 اکای شروع اکای ادیب 5 دواره اکای شروع اکای منصور اکای رسیا اکای خالید 100 روبل داری اکا 100 روبل داری شیرپلنگو هیچ که نمیدرویا هیچ که ندرویا در اسیا و کی میکشیم شا خیلی همی خیلی در هر دل میکشیم شیرپلنگو ای رقم 1 اکای خالید چی خیلی نمی خیلی چند داشته باشی باید خالید پنج اکای ادیب جون ایستادم اینا دو و هفتی دو و هفت خطی 100 روبلی دیگه داری اکای خالید ساز بنویس مقصد چیکو کنم دو و هفت دا برای 300 روبلا بدرارم یا نه دو و هفت ای خطای تمام دو رقم داری 100 روبل داری اکای منصور رقم 4 5 1 واره کده شیرپلنگو ایت 200 اکای شروع 200 دیگه واره 200 روبلا دا در اومدی 500 دو و هفت واره 3 و 6 3 و 6 3 و 6 300 روبلا کی میگیره شاروخ میدراری واره دا 6 واره 3 را کی میگیره اکای شاروخ اکای ادیب رقم دا واره اکای خالید 5 دو و هفت اکای خالید 500 بود راکتا 3 اکای ادیب جون 900 روبلت میمونه اکای شاروخ 100 مینوس اکای رسیا ندرومد او آی اکای منصور جون 1100 داری اکا جون 4 درو وردی 800 روبلت میمونه آن اکا میریم دالش اکای خالید 500 روبلی دیگه مینوسی 500 راکت همه کلی میکفونو های چیکو کنیم اینجا رقم 1 میریم شیرپلنگو رقم 1 کدو میزنه اوشک جان شما
1800 рубл карта тайёр аст. 1 2 3 4 5 7 1 2 3 не 5 нишон дод ай 6 ай 6 акума ай 6 ай карта 6 мерем دو هفت حرکه خلید راکت که 500 روبل و علیکم سلام آجی رقم خالی نیست دختم اپا یکی رقم خالی نیست 6 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 мерем дальше холи боша мешава бозӣ ки акай хали парт осунта шерпалам акай халиҷон парт осунта акай халид 500 рубл парт ака акай халид ака бояд 500 мепартофти ака 100 рубл дори ака эй ака 100 рубли дига минус меши бо акай халид ду рақам дори ака 2 ҳафта барад ровардагӣ 100 рубл дошти ака акай халид минуси 100 рубли ака фаҳмидӣ акай халид омадагӣ акай халид омадӣ 1800 рубл ошо акай халид омадӣ акай халид ҳамиҷа е бача акай халид акай халид е бача ҳамиҷа акай халид рақами 6 да рақами 7 21 рақами 1 да рақами 2 халид 11 рақами 3 21 рақами 4 22 рақами 5 31 оши чава рақами 5 ба 31 1800 рубл ошаки ҷони шава акай адик оши чава акай халид пафторӣ акай халид пафторӣ акай шорух пафторӣ акай халид пафторӣ акай халид даши бозӣ мекунӣ тамом ака 100 минуси ака ракета тамом ака 200 минус акай халид сунта парто ака 100 рубл минуси ака 100 рубл минус 200 300 рубл мепарто мерем даши ош шава акай азиҷон ош шава шуморо тез тез мепартем бачаҳо мерем бозӣ ман деста
мерем далши. Ака адиб 900 дошти, ака 1800 зади. 1700 1600 2600 میمونه. 2600. Акай шорух 200. Акай Россия повтори. Россия повтори. Акай Мансурҷон 700. Акай Халид 100 рубли дигар мемона ака. Акай Россия партох ака ҷон баба ча хаб мекунӣ мешини ака. Бё парто ягон сум ака надори ягон сум. Ако сумотона партои илтимос ака. Акай Расияҷон 400 рубли дигар мемона. 1 2 3 4 5 6 шорух. мерем акаҷонои ман ҳама хонда бурд бори пеш аву меге мерем 6 21 7 21 1 21 2 23 10 4 12 5 21 300 рубли вара. 200 рубли вара марҳамат акои 200 рубла варадиро. 2 3 4 5 акай ба 5 вара. 200 рубли 5 вара. Акай адик 2 вара. 3 вара. 4 4 4. Акай Россия 200 дигар мемона. Акай Халид 100 дигар ракета мекунӣ ака. 100 дигар ракета мекунӣ ака. Илтимос акаҷон тез ракета ки акай Мансурҷон 500 дигар мемона. мерем кадр рақами 7 мерем. Кадр мезани 1200 рубл ошу чава. Ака сразу ракета. Тамом сиёми ака кашидем сум тайёр бошад кафонемиш тайёр кунем ака. Шумо дакои мо. ҳаматонда буд боди пеше меге мерем нарад бинем. 1200 рубл мезадаги ошу шава. خوش آمدتون خوش قلعسیز خوش قلعه 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 мерем далши. Акай шорух пафтаварай мекафунум акай адик сумут биё акай Халид сумта ройка ака 100 рубл ака. Ройка ака сумта ба худо кайф када бурем бекунем. Акаҷон нима сумора мепартоем акои ма охи. Барои 100 рубл акаянам харидан мекунем.
Aba çavesun partoyu kaktinako. Baxdı sad medunaki akam sad minusay. Oxa aka parto kaşiden parto sunta aka bulim. Akay Khalid. Akay Khalid. Aba çok hocam ne partoftar? Rakamı pas taka. Khalid rakamı çandı var. Gel benim. Bella çandı var ya. Hami kado میشه پنج دو پاس 100 روبل داری در دستی ما تمام اکا 7 1000 روبل ویگیشد 20 یا 21 دو خولی از 3 10 4 11 5 20 شش یکه شروع 11 o şame gemşer palango yaga babistya Oli be be bu Oli be Ozbe aka Akay Mansur Ozbest ako Ozbest Hozinami kartara nakşodagem famidi Hozinami kartara nakşodagem uje narxsh kadagay Şoruх нархш кадагай ман инами картара да шорух метум 200 рубл мекишомаш чизе да таи боша мешава Oli be Mansur мешава Vah banomi Allah Yagom çi namekişum aka Akay Rusya Kartay xudut ve pul duromat famidi aka 400 rubl dori ayna mekashum 1000 rubl kadoim buzana osh shava ayna mekashum 1000 rubl kadoim buzana osh shava raqam ide kholi asher Akay Rusya mide 400 dada sima dori aka ay xudut suna megam tamam aka O aka
بنوی سون تمه پرتم هم مرا جزیر کرد یا مرده کلو ای بای کشی با خدو قسم می پرتم بچه نداری نه که بازی آخی جامی ازدیوا سگدسی هم مرا جان نختی با خدو تو و زبره بچه نیاخ هم تو واریاش در کار نیست میای هم مرا جنگ میدادی صدربول ده صدربول اکای نمیگیریم هیچ کده کامه کفانم اکای رسی اخیر یگام سو مینوس نکدگیم 400 روبل داری 1000 روبل بگیر شای 20 رقم 1 11 رقم 2 3 22 رقم 4 22 رقم 5 11 رقم 6 30 اینم خیلی آش شوا رقم 6 اینم خیلی آش شوا نه که این کار در کار نبود مرده اگر این کار در کار نبود برای 200 روبل هیچ گپ نیست خالد بنویس واتساپ در 100 روبل تا راکت میکنم خالد 7 درا کی میگیره اکای فیداس 7 درا میگیری اکای فیداس 7 درا میگیری اولا با آه گازا گوشت کنستم یاکا همون مارا گفتگی های کی کیا بسون میسو کدوم کیا اوخی کیا یگام کس ایجا یازنای من نسته فهمیدی اکا ایجا یگام تو یازنای من هسته کی ما شما را بسون میسو کنم یگام تو یازنای من نسته اکا مارا گفتگی های کی یگام کس دمینوس نرا اکا جون یاکا حاجی میدونی من چند سوم روبل سوختم فهمیدی یاکا میدونی که من چند روبل حاجی سوختم یک کارتا به پول رفتم دا واکا برای کاری که درا پولشا نپرداخته 6 تا یاکا دیجا 100 روبل نپرداخت یاکا من گفتم ایسار کردم اکا برای انمی اکای نی رقم 4 بی اکا یاکا اینا مارا گوش تو مارا اینا میجا با منصور نویسنده است کی براتان منصور نویسنده است کی بیسون کفوندن من است ایسار کشو گفت مارا اکا ما ایسار کشودم اکا اونا واکا زد اوشو شوا با اونا واکا دا 200 روبل گشت دادم امی اکا سون دوره پارته بازی کنه پاسی هوز یا پافتو هوزی پافتو یا پاس اکا یاکا مورا ایسون نترسون بچه مورا ایسون خطی چخچه نکرد گفتگی انکی سر نتاکا مارا گفتگی انکی سر نتاکا ما چیکو کنم تمام اکا تمام بنویس اکا ما سون تا روی میکنم بنویس 100 روبل تا روی میکنم 1000 اینا حقورا میکنه اینا ما چی بگم اخینم چی بگم 7 درا کی بگیرم 7 درا کی میگیره 1000 رحمان 7 درا کی میگیره 7 درا یگم کس میگیره
هیچ نگیرم بشینیم اکو تمام اکا میگه که برای 100 روبل ما در نگیرید چی میگه ما در داکوش هم میگه ما تو دوز 5000 روی میکنیم تو ما در 5000 و 100 روبل روی میکنیم خیلی که او گراجات کنی اکا اکا ما 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 lira iş kana girem akıdıma girem 7 lira. Yo masum ya mitra parto ma roy kinum kanişi. Ozi be ata. Sun ta aval sun mitra ma parto. Ki bu değil. İşçi mega boya kayma. Akay Rusya çok hadi. Akay şoru. 800 600 میمونه akay adib 2300 میمونه هجنما akay Rusya 200 میمونه akay Khalid Raf Polni akay Mansur John 400 میمونه هفت درا kime girer? Akay Samir haft aykıdı. Dira kime girer? Dira kime girer akay canıma? Dira kime girer akay canıma? Rakamı dira kime girer? Akay Adib 5 da aykıdı da akay canıma. 2200 میمونه. akay Samir raketa. Akay Samir raketa. Akay Samir John raketa. Bujum akay canıma. Ozi bezev. Dayeti şoru rakam şaş ya rakam 700 روبل داری 700 روبل داری شروع شما ده اکای ما اکای کی چانسın پارتوفتی اکای Samir اکای Samir رقمی 7 مریم دالشی 200 دیگر میمونه مریم دالشی اکای ما رقمی 7 10 رقمی 1 او 20 رقمی 2 23 رقمی 4 3 11 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 خب او شام میگه رقمی درا با 23 گل بر اومد از زمین عجب گلی نازنین دیگه وضعیت رو از بین باز در اومد سر زمین او شوا کردیم او شوا همتون دا بود بوری کشد میگه بریم نتون بود چورا دفت تمام چور پاس akay Mansur buna biz 400 روبل داری راکت تاپیدیم چورا کی میگه akay ما akay چورا کی میگه نه استه چورا میگیری آخه یا نه آخه او شوا زدگی باشه او میگه میریم نه تو بینو چورا تهاز اوخی نه حقا اینا نه همه گیری akay Samir John رقمی 7
100 روبل میمونه. اکای شاروخ جون 600 روبل میمونه. اکای ادیب 2600 میمونه. اکای راسیا یک سه او میشه. اکای منصور 400 داری. اکای جون نیما 300 میمونه. تمام. رقم 3 11 رقم 9 رقم 9 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 رقم 2 22 اوش چوا رقم 2 بابا 22 اوش چوا. اکای راسیا پاکتوری یک سه پاک شما ده اکای راسیا جون از او رحمت شما بودی. رقمی شیر پرانگو رقمی یک سه خولیا یک سه خولیا کی میگیره یک سه را یک سه را بگیری سون تا پارت آکا یک سه را بگیری آکا جون نیما سون میپارت یک سه را میگیری سون میپارت آکا کوی مخشوده همه تونده بود بوری پیشه او میره منر بینومه 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 بره داشی میریم داشی بیا کوی ما سرازا اکای خالید پارتو شما اوز میره بنا خالید اکای خالید یک سه 200 روبلش میمونه. شاروخ رقم 6 500 روبلش میمونه. ادیب رقم 52 3000 میمونه. 3000 اکای منصور رقم 4 رقم 9 200 روبل میمونه. 1 2 3 4 5 6 اکای سمیر رقم 7 شیرپالا 100 روبل میمونه. همه تونده بوری پیشه او میگه میریم 100 روبل داری اکسیم 100 روبل چون اوان 3 20 4 20 رقم 9 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 11 رقم 1 10 رقم 2 11 شش او میگم 22 او شش او میگم نه تون میشه گل بارو ما در زمین عجب گلی نوزمین دیک بیوزاتی عظیم باز در اومد در زمین او میگم نه تون میشه زنده و سربلند و خوناباد میشه شما در خونه او میگه نه خونه شما در توی ما 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم دار شیشه اکای سمیر
رقم 7 او شده. اکای منصور رقم 9 100 روبل میمونه. اکای ادیب 2800. اکای شروع 1000. اکای خالد او شده. اکای شروع 1000 روبل. میریم دالشی. رقم 7 10. رقم 1 اکای سمیر پافتور باشی رکت 21. رقم 2 20. رقم 3 21. رقم 4 20. رقم 5 12. رقم 6 21. 200 روبلی وارا. 21. 200 روبلی سرازا وارا. سویبوی رقمو 200 روبلی سرازا نرسید. 200 روبلی سرازا نرسید حساب کتو. اکای سمیر عیدمی سون پارتایشا. 200 روبلی وارا دا بگو بدرولو سون پارتای برا. یا اکای ما 2 4 5 7 2 5 4 7 4 7 اکای سمیر اکای منصور 4 سمیر 7. اکای سمیر اکای منصور اکای تامین. اکای منصور 100 روبل. اکای سمیر خیلی خدمت میدونی. اکای منصور اکای تامین. اکای ادیب 2400 میمونه. اکای شروع ندروه. اکای خالد 1 3 همه 6 اکا 1 2 3 4. اکای منصور اکای تمام. رقم 4 کی میگیره؟ 4 کی میگیره؟ 4 کی میگیره؟ رقم 1 نشون داد ادامه میریم. 4 کی میگیره؟ رقم 4 اکو نیست یا ما که رقم 4 گیره. رقم 4 نمیگیره اکو اگون تو. رقم 4 نگیره بگیر 1000 بود. رقم 4 نگیره تمام نمیکشیم. رقم 4 کی میگیره؟ اکای سمیر رقم 4 اخونه. اکای شاخ وارا بود رقم خوش. اکای سمیر جان خودت 4 اخودت. اکای سمیر یا صد دیگه میپره. اکای سمیر او شیرگیم. اکای سمیر او شیرگیم شیرپارا. اکای سمیر جان او همه خسته اکا 0 میریم داشی. تمام. اکای سمیر جان خمون او شیرگیم 4 7 اخته اکا 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1. اکای شاخ بود بازی درو مادی کو. میریم دالشی. رقم 2 32. رقم 3 30. رقم 4 واس میکنیم 3 تاتوز. رقم 5 30. رقم 6 10. رقم 7 10. رقم 1 10. خیت که با 3 تاتوزات ایمار آنسون گیرید. اوشی چاوا اکای سمیر 1400 روبل اوشی چاوا. اکای خالد پافتوری. اکای خالد پافتوری. اکای خالد پافتوری. شما دیگه جون ما 1 3 را کی میگیره؟ رقم 1 3 را کی میگیره؟
رقم یک سه را کی میگیره؟ رقم یک سه را کی میگیره؟ سه آقای شاه یک کی میگیره؟ رقم یک کی میگیره؟ کوی ما میریم 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 سونتا پارتو آقای شاه آقای سمیر جون 1300 روبلت میمونه آقای منصور او شدیم آقای ادیب 200 آقای شروع 900 آقای کی اومده جویمین آقای شاخ 100 مینوس بودی 1200 اگر نه آقای جونی من 1200 انا می آقای عدی کمین آقای شاخ کمین ایسین تمام رقمی 3 رقم یک ایش کنه میگیره شخص سوم همه پارتوی میریم شیر فلان رقم یک ایش کنه گیره میریم شیر فلان گل بار اومد از زمین عجب گلی نازنین دید کی وضعیت رو از بین باز در اومد از زمین آقای شاخ 200 روبل دیگر میمونه آقای شاخ در اینجا 200 روبل دیگر میمونه میریم با سوی پیش 20 یک خولیه 31 33 7 20 رقم یک خولیه 10 2 21 3 10 4 11 او شام میگیم ششه بستی زد رقم یک کی میگیره 6 بستی 3 زد او شد شما رقم یک ایش کنه میگیره کوی ما رقم یک ایش کنه گیره میریم جداد میکنیم اکای کودامه رقم یک کی میگیره شیرفان اگو او میگه میریم نارتون بیلمه زینده رقم یک کی میگیره نکای سمیر 100 میمونه رقم یک کی میگیره کوی ما اکای منصور او پافتوری منصور پافتوری اکای عبدو 2000 میمونه شروع 1400 میمونه اکای شاخ 100 روبل میمونه شش چور خول یک چور خوله کی میگیره کوی ما رقمو یک چور مرحمه یک چور کی میگیره یک چور کی میگیره اکای شاخ 3 و 4 او شده یک کی میگیره اکای ایراج یک اخدود راکتا ایراج رقم یک اخدود سونتا پارتوچ 1400 تمام اکای شروع 1400 7 1 2 3 4 5 6
4 5 6 7 8 3 4 5 6 7 بریم دالش یاکا آکا سون تا پارتو تمام سوما راکتاچا سوما راکتاچا کویما آکا جنوی ما سوما پارتان میریم گل بارومد از زمین عجب گلی نازنین دید که وضعیتو قربای باز دارومد از زمین شما در کویما شما در کویما سون شا پارتان میریم شیرپانگو آکا ایراج 500 دومد آکا جان 400 میمونه اما تونده بود بوری آکوی ما همه جای میکفونو و رقم 7 10 1 20 2 20 3 12 4 22 5 خاک خمر 6 خاک خمر 4 با 22 زد آش شوا 4 با 22 آش شوا رقم 4 کی گیری رقم 4 نال دارم کدوم آخر نمیسونم آکه شخ آش شوا گل بارومد از زمین عجب گلی نازنین دید که وضعیتو از بین باز دارومد از زمین دیدی آکه شخ او دو دارم کی تو نه استانس را نه که شخص جان ویدیو خیلی دست می آمده میزن آمده نمیزنه و خواهد دید نه که هم آرد گفتی که بازی دروغای پاس کنه ای اکا همه خیلی آخی اون اما اکا چی بگه برکم چون ای سحر چیست پانی شما بایدار نداشت چی بگه اکا او هم بگرده بگه که بازی دروغای ساعت خواهد نمونده نمیزنه اما چون ایراج رقم 1 300 روبل میونه آکای سمیر 1000 روبل میونه آکای منصور رفت پولنی آکای ادیب 1800 میونه شاروخ 1300 میونه آکای شخ 400 روبل میونه میریم دال شیرپان 5 اما صدق 6 22 7 20 1 11 2 21 3 20 4 21 او شما میگن رقم 6 با 22 6 اوش شما اما تونده بود بوری پیش او میگیم میریم شیطان اما تونده بود بوری پیش دل برامد از زمین عجب گلی نازنین دوستی وضعیت و از بین باز درامد در زمین اما تونده بود بوری پیش هفت برد
اکای سمیر جان بنویسی 1000 روبل تا روی میکنم. 7 تا کی میگیره اکای ما؟ 7 تا کی میگیره؟ اکای ما 7 تا کدو میگیرم میریم داشت. شون اکای ما 7 1 2 3 4 5 6 3 4 5 6 7 1 2 3 4 5 6 اکای ما 7 تا کی میگیره؟ اکای راجون رقم 1 200 روبل میگیره. اکای سمیر رفت. اکای منصور اکای عبدی ادیب 1600 میمونه. اکای شروع 1300 داشتی 1800 میمونه. اکای شخ 43 شیرپلنگ 200 میمونه. 7 تایش که نمیگیره. 7 تایش که نمیگیره. اکای ما 7 رقم 7 هیچ که نمیگیره. شیرپلنگ و رقم 7 یک خونجا میکشین شیرپلنگ و دام زمینیم. ها 21 1 تا 2 22 3 24 22 5 26 11 22 و 22 300 روبلی باره. 300 روبلی سویبوی رقمو اکای شروع اکای راج یک باره. اکای راجون 100 دیگر رکتا. اکای ادیب 5 اکای ادیب 5 باره یا نه؟ اکای شروع 6 باره یا نه؟ 7 تا کی میگیره 300 روبلا باره. باره 300 روبلا شیرپلنگو 6 باره. 7 تا کی میگیره 7 7 تا کی میگیره اکا جونوی ما؟ 7 تو 3 و 5 7 تو 3 و 5 اکا ادیب جون 5 7 تو 3 و 5 اکاش ایراجون اکا کی؟ ایراجون راکتا 7 تو 3 و 5 اکا ایراجون 200 دیگر میمونه اکا جونی ما 200 روبلی دیگر میمونه. 300 پارت افتی اکا جونی ما. ولی آدما اکای راجون 200 داشتی 300 پارت افتی 200 دیگر میمونه اکا. اکای کیس راکت هم میکنیم. اکای سمیر برو مدرف اکای ادیب 1300 میمونه. اکای شروع 1500 میمونه. سه رایش که نگیریف. سه رایش که نگیریف. 3 و 7 تایش که نگیریفته باشم بریم شیرپلنگو دو رقم خدا بگیرش 1200 روبل نشان داد. سه چو 3 12 7 50 کدر وارد 3 و 7 خدا یا اکوی ما 3 و 7 خدا 3 نیست 4 دا میکشیم اکوی ما 4 5 6 1 2 4 5 6 1 2 4 5 6 7 1 2 او شوا زندگی 1200 روبل اکوی ما 1200 روبل او شوا گل بار من زمین عجب گلین زمین اینکه وارزتون میری چودی و زارو من در زمین همه تون دا برد داری 1200 روبل دیگه او شوا میریم 4 5 6 1 2 5 6 1 2 4 5 6 1 2 میریم داشی ای 4 میکفونم شیرپلنگو 1200 روبل او شوا 4 20 5
20 شش 20 یک سه کرو دو 33 اوشا میگیم رقم یک با سه کرو اکا جونی ما اوشو چوا یک اکا ایراج اوشو چوا اکا 1200 بود او میگیم بریم نرتون بینم رقم 7 کی میگیره اکوی ما رقم 7 کی میگیره اکا جونو رقم 7 خودیا اکا جونو ما رقم 7 کی میگیره اکوی بوجینجان مرحمت اکای سمیر اینا سونتا پارت افتم 1000 روبل اکای راج رقم 7 هم میگیره تمام اکا جون 7 یک اخده اکا جونی ما 1200 روبل او شما او میگه میریم نرتون بینیم زنده و سربران خانواده باشه در خجانوی ما همه تونده بود بوری پیش او میگه میریم نرتون بینیم شما در خوی ما میریم داشی 2 3 4 5 6 7 1 5 6 7 1 2 3 4 5 6 7 1 میریم داشی شرپانگو ما سومی اما اکر اپارتو میشو پیتو میکنیم میریم اکای راج 7 1 200 دوشت اکا جون 1200 میمونه اکای سمیر رفت تکپانی 1000 سومشه راکتش کدم سمیر ده 1000 سومشه راکت کدم از یا لحظه اکوی ما همه شوکی تو بکنم انا اکا سمیر رفت اکای ادیب 1100 میمونه اکا جون اکای شوروخ 1400 میمونه اکای شخ او میشیم اکا اکای شخ 200 داشتی او کدوم میزنه او شخ جان شما رقم 2 11 رقم 3 11 رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 1 21 اوشو چوا رقم 1 و 21 اکجونی ما با میریم رقم اکای ایراج اوشو چوا اکای شخ پافتوری اکای شخ پافتوری اکای شخ جون پافتوری 4 3 پاس او اکجون شما دی اکجون 1000 آمد که می بوز کردی 4 3 را کی میگیره رقم 4 3 را کی میگیره رقم 4 3 را کی میگیره هیچ کنیست 4 3 دا رقم 4 3 را هیچ کنه میگیره رقم 4 3 را هیچ کنه میگیره نگیرش میشینیم اکو جداد میکنه شما را میخونم اکای راج جون 1800 روبل داری اکای سمیر رفت تکپانی اکای منصور رفت اوام اکای ادیب 1100 داری اکای شروع 1400 داری 4 3 را کی میگیره اکا جانه ما 4 3 را کی میگیره 4 3 را کی میگیره اکا جانه ما مرحمت میکنیم با سوی رقم ها 4 3 گل برآمد از زمین عجب گلی نازنین
100 рубла ака, 100 рубла. صد روبلا بازی اکا نیما 100 روبلا اکوی ما 100 روبلا بازی اکای شروع اکای ادیب اکای ایراج همینجا اکا بازی کنی اکا جون 10 минут ака 10 минут дан ефир гирон меистам ва агум чи сразу мехрам миём ака агар роз боше миём 10 минут пас дар ҳар чорут дар ҳар сет кашидан мегирам ака 7-1 пас ина эраж бинавис эраҷон бинавис сумта мепартом акай шорухҷон бинавис сумта мепартом хитам акай шорух акай ки адиб бинавис акаҷон сумта мепартом ака адиб бинавис ки ҳеҷ каламонд ака ба худо ҳеҷ нахӯндам ака мурдам гушнагидам акай шорух 1400 дорӣ акай адиб 1100 дорӣ акай ки 1800 бинависа мепартом тун акаҷонои ман бинависа мепартом ки навист ака суми хита каса мебарам акай ки адикҷон 1100 та каса мебарам ака адик мешавам 1100 та каса мебарам ягон 1 соат 1.5 соат пас сар метум ака ватсап набинавис номут боло бурӯ ака ракетат мекунам силкат мепартам тамом ака адикҷон 1100 дорӣ ака ду рақам айхидат карочи ака ҳами сар додум ду рақам айхидат ака адиб 1100 рубл дорим ада 1800 рафт не акаҷон мекишим эфира ягон 1 соат пас сарш метум акаҷон эфира мекишем ака ягон 1 соат пас шумада акои ма акай шорух суми хитам роӣ кардам мерем дарши болши ба пеш шерпаланго шумада акои ма